نسخة خابزي أوريتك أب قرشة بلسقنا خونك أنا بإرتا جزكا أنت دقا برات توكيسكا نسخة يزبلك أزول وريتك أنا وجزكا أنت توكيسكا أنا أكيد نخا يقصناك كل تبزي أزول ونسامع يكون ما كم مثلهم يزنقرك أزولهم حاول تعمز كسمر لك حجون كله يتقال سنة حنساتهم على حن كسمر لك أنا نقرك من هذا بعد التيك توك مسانا سلزي لها أصوت حجة خقية حاجة لني يلا نام مس يقدف كدرادر زخ البوليتيكا وقمونا زبالسي سريحنا أين فلتنا أي سرحنا شمو بقوله أبجاس حدا ما أنتم مسينير كأخا ودي من شمو أبجا عند هذا ربنا كل ناسي ودي دبوس زعما سراويت حدرا حاتي سراويت حدرا زبال أنا فلتنين بتعمي تقري معنا شو سراويت حدرا زبال أنا فلتنين ودي دبوس مالتي مسينير كأخا ذكرات خوني هجي كانتم شعوت حيزهم زنبورو حيدات يكونوا ويمرحتنا البوليتيكان ودبات مرحتنا البوليتيكان من قصاصات بجيكات تعبيتنا أن الناس كلا يتعزبون أنا بزحلف عمتات كله مالتي جي جيجا ونكتب له أدخل لكم من حرق جيجا هنا تردياتكم مالتي ما يقولون ده حتى كده تيمت إتتاو ناي إثيوبيا وناي إثيوبيا بوليتيكا حيل قلنا نزلنا كاب إيه ودقات حس كده أب حدا قات أمي ودقا شيء مجمع تامس وردني إثيوبيا أتعدي من بالتوك متنيرو نالبات مسيوم بالتوك تتقام سنور كاسم هيك أخذ كون تريح أرجع حبوسي تحت يذكره إثيوبيا سي متئتتاو غيري عرفت دم بتقوموا ويكا أبتنا وزلاو دبات أبك أرسنا إثران متئتتاو غيري يبهال كم يأخذ من رسول أيكونن إذا ولا إجرا خمان تقولي أيكونن إذا ولا إجرا تقولي أنا زقاسي بمتئتتاونا إثيوبيا أنا مخيدي له هجي مزات أمس قلت ولا زلقا متئتتاو يأتوني رمسي ما خاف شو أنت لا كسب كندي زيد فوتون قال نيركم وأيكم زقول لحمتات أو تنيحكم إبن تعمايكا بفلاينا حقا مالتي زي أخانين تفلت إخا متتاوكم زقبرو زنبرو نخالاي جزي خسرح مخادكا انتهاي لو تفتيرو سلزبلك إخا نخالاي جزي مسؤول خسرح تبقيس كانيركا ويكا كير كانيركا زين ناي موسي وسيكا من السنتر موسي نات كابو أوكي أنا تعطي ده جنز حتتكو يا تمالسي بوليتيكا ورديت كاس أنتايو جنتا بيان خيد نتلازي تانغ برينا تبيان خيد تانغ والقرم عاوت زبلكايو تي حدا نمنتاي دي تقدفو زبلالو كاي هنس عدانو كيكونن كندو قليل تزغون مو سبقني تقدفو يتقلني خا مخنيات تقدفو انت راخونكا بستخا لمتن حبراو مردا غيركا كلهم بوليتيكاو حيلتاتكا أب حدا مرداتا بس حكا تقدفو خا زلكا انت دي كوينو ستوسن كاول كسوي ستوسن كاول بجيل انت قديف كايو زغاف حدا جاي خاطفتر زي خاصاب حج كله زبلنا الإثيوبيا مخنياتو زقدف كاين زي قدف كاين تخون أتم زي قدفو أنت هم كبر مسلكا نسخهم كتقاطروا بزي تخل عجبك يوم كسر سلازي على حدا جام تعطوا تغليها كقدمو نحطوا له نبرنا كاد نقبر نبرنا إنفاكت أنا نعمل بقول كده رجع على حدا جام زعته كله تي مزراب ما إذا تقبرنا زول لهم كنا حاجونكم حجي كلاتنا بحوارجن كنقول فيك أنا ولا حجي أنت خد قبر داخل كان يركايل كان كيدز نبركوكو تي potential ناي تراو من إسي نقال سلو دليتن تي أنا حمل حالاتن أنا بحاجة بوليتيكا حيلي كيرنا نتي ناي حبار سلعز مثلا هقدف نعنان نيتيبيا ناي حبار سلعز مثلا ني نعو كن آليون إلينا كرم حجز نبرة أكيدا زي سلز كأوز حيش أكيدا نترلقكم كن لوطو نخلنا دلوات لنا إتراويان من أساسي دلوات علو قبلكوا يا خيري أمود أتاكن كم تعنتو بيزبالكو انتا يغوين مسلكا انقسي إثيوبيا نسرعة تقدف زي كونا خمسة لايقا ميتو نرب حتى تزبي إترايو كم إجتا كحوزو دليل سلزي أبز تواقع يجيز تقدف تلاقي يكونين هيكونكم زلو تقدف تلاقي تقدف بن بعيني بوليس منقس إثيوبيا بس نريو زلنا كالأوي نتي كاب إتران ربحتات نايز بإتران
ዝደልዩ ነገራት ካብ ምውሳድ ስለ ዝኽእልኦ ይፀልኦ እምበር ንህግደፍ ከም ፀላ ቀሚጡ ንረብሓ ህዝቢ ኤርትራ ህዝቢ ኤርትራ ገዲፉ ምስ ኤርትራውያን ተዋሃሂዱ ንህግደፍ ብምእላይ ንህግደፍ ምስ ተኩ ኤርትራውያን ናብ ክልተኣዊ ዝምድናን ሽርክነትን ክሰግራ ኣይደለየ ሕጂ እዚኣ ንፁርነት እንተተረኽበት ከይደ እዚኣ ንፁርነት ተሳኢና ክሳብ ሕጂ እዚኣ ንፁርነት ንኽትርከብ ይቃለስ ኣለኹ ማለት እዩ ስለዚ ኩሉ ሰዓት ፖለቲካ ንሓደ ዘይተሰማምዓካ ግድፍ ኣቢልካዮ እንትኸድካ እቲ ካልእ ተሰማሚዑኒ ዝበለ ሓደጋ ሒዙልካ ዝመፅእ ካብዚ ንላዕሊ ክመጣ ኣይዘልን እየ ደም ክትወፅእ እያ ንብዙሓት ግን ኣይትረድኦምን እያ ቀፅላ ቅዳም ንድሓን ቀፅል ሕራይ እታ ምስኦም ዝበላ መኽለ ክትኣቱ ኢኻ ኢንተርጀክት ትገብር ኢኻ ሸ ኣነ እዚ ወላ ሕጂ ዝብል ፖለቲካዊ ርእይቶይ እንታይ ይመስለካ መንግስቲ ኢትዮጵያ ብንፁሩ ሕጂ እውን ከምቲ ዝፀንሐ ከምቲ ዘሎ ንልእላውነትን ንህዝቢ ኤርትራ ተቃሊሱ ዘምፅኦ ረብሓታትን ኣሚኑ ንስርዓት ህግደፍ ፀላእየ እዩ ኤርትራውያን ንስርዓት ህግደፍ ኣብ ምእላይ ዓቕመይ ክገብር ይኽእል እየ እንተኢሉ ሕጂ ኣብኡን ኣለና ዓቕምና ኣኪብና ሕጂ እውን ክንቃለስ ኢና እንድሕር ዳ ከምዚ ዘሎ ኩነታት ዕፉን ብሽፉኑ ኮይኑ ግን ኩሉ ሳዕ ፖለቲካዊ ርእይቶን እዩ ዘለና ሳብ ሕጂ ሲ ፖለቲካዊ ርእይቶ ዘለና ፖለቲካዊ ርእይቶና እንዳንፀባረቕና መንግስቲ ኢትዮጵያውን በቲ ሒዝዎ ዘሎ ኣብዚ ሕጂ ደረጃ በፂሑ ኣሎ ካብኡ እንተኸይዱ ናብ ካልእ ሓደጋ ከም ዝመፅእ ቅድሚ ሕጂ እውን ዝበልናዮ እዩ ንስ ኣብ ዘበነ ይወደግ ህግደፍ ንህዝቢ ኤርትራ ከምቲ ዘይድለይ ኣዳኺሙ ሓንቲ መዓልቲ ንዓኹም ከረኻኽበልኩም እዩ ንብሎም ነርና ኢና እዚ ኣብ ቅድሚ ሰብ ዝበሃል ዝነበረ ያረኻኺብሎም ተመሳሳሊ ሕጂ እውን መንግስቲ ኢትዮጵያ እንድሕር ዳ ንፁር ኣመላኻኽታ ዘይሒዙ እታ ንይወደግ ዘርከበቶ ክትረኽቦ እያ ኣይጠራጠርን ይበዝ እዚ ማርክ ማይ ወርድ ስለዚ እዚ ንኽቕይርዎ ኢና ንሰርሕ ዘለና ስለዚ ሲ እቲ ረኣያ ተቐይሩ ናይ ክልተ ሃገርነት ኣብቲ ከባቢ ናይ ኤርትራን ኢትዮጵያ ዘንዛረብ ዘለና ህላው ተዋሒሱ ግን ከዓ ብሽርክነት ናብ እንነብረሉ ህግደፍ ጥራይ ናይ ኩልና ፀላኢ እንድሕር ዳኣ ኮይኑ ነዚ ንኸነፅሩ እየ ዝኸይድ እዚ እቲ ምስ መንግስቲ ኢትዮጵያ ከስርሓኒ ዝኽእል በዚ ዘሎ እንተኮይኑ ግን ክኸይድ ኣይክእልን ደጀንታ ኣዝደሊኻ ፅንዓኒ ሓንሳ እባ ናብ ሙሴ እንደ ሕጂ ኣብ ኣንድረ ሰዓት ያላ ጥዑማይ እታ ናይ ወዲ ባሻይ ገለ ዝበልኳ ትዝክራ ዶ መጀመርታ ትዝክራ ዶ ትኾን ኣይዝክራኒ ግን ትባሃላ ከምዚ ሕሳብ ሕጂ ዘሎ ስምዒት እንዳኣሉ ንገሊኦም ሕሪቆም ምኾኑ ክሕርቆም ከዓ ከምኡ ኢሉ መሊሱ እታ ኢድ ምእታው እኮ ኣጓያ ጅባ እኮ ብፅሓቶ ስለዚ እንታይ ሞ ክትከውን እዚኣ ጌጋይ ነይሩ ጌጋይ ኣነ ትጉደረ ዝክራ ዋላ ሓታት ኣነ ታሕቶ ኣረጋይ ሓጎስ እዩ ኣረጋይ ሓጎስ ከዓ ኣብቲ ወያነ ዝነበሮ መርገፂ ገለ ምልታት ኩላትና ንፈልጦ ኢና ወያነ ኢዳ ምትእትታው ገይራላ ኢሉ ብሓፈሻ ሕጂ ሙሴላ ናባኸ እንዲያ ግን እስከ ናብ መፍትሒታት እንዳኸድና እስከ ንኽድ መፍትሒታት ንብሎ እንዳቐመጥና ንኽድ እዋ ከምኡ እንዲና ፖለቲካ ማለት ካብቲ ምባህሃል ወፂና ሰይ ፖለቲካዊ ዝርርብ ክንገብር እዩ ሓሳብ ነይሩ ሕጂ ደጀን ግን ውጥጠና እንዲ ዘሎ ናብታ ግንባር ርእይቶ ክንህብ ይስዕበና ኣሎ ሕጂ ንዓ ክንጎስ እያ ምክንያቱ ወላ ጥዑም ዝግውን ኢሉ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት እንታይ ይመስል ሲ ብኸረባ ኩላትና ኮይና ዘለና እንታይ ይመስል እንታይ እዩ ትድልየቶም ንባዕሉ ሲ እቲ ኣዋጅ ብዛዕባ ባሕሪ ዲ ካልእ ዘምፆ ናይ ብልፅግና እዚ ብሕፅር ዝበለ እንተሪኢኻዮ እንተ ደኣ ንሓንቲ ሃገር ክጎብጣ ደሊስ ጎብጠ ክለኹ እንዳበለ ተዳለዉ እንዳበለ ገለ ኣይኮነን ዝጎብጥ ወላ ክጎብጣ እንተደሊ ረዲጋኒ ሕጂ እዚ ንባዕሉ ካሊእ እዩ ሕጂ ገሊኡ እውን ተስፋ ቆሪፁ ካብቲ ናትና ከይድታት እውን ክኸውን ይኽእል እዩ እዚ ዝተኮሶ ሲ ዋላ ሓንቲ ተስፋ የብሎምን እዞም ኤርትራውያን ሓቢሮም ክሰርሑ ይክእሉን እዮም ስለዚ ምፍካር ሕሸኒ ዝብል መረዳእታ እውን ሒዙ ክኸውን ይኽእል እዩ ካልእ ዝያዳ ከነስተውህለሉ ዘለና ሲ እንታይ ኢሉ ነይሩ ብዝሓለፈ ጀነራል ተፈራማ እሞ ናብ ኤርትራ ገፃ ሓንቲ ጥይት ወይ ናብ ትግራይ ገፃ ሓንቲ ጥይት እኳ ሓንታ ኢላ ኣብ ማዕኮርኩም ኣለና ኢልዎም ንብልፅግና ሕጂ በንፃሩ ከዓ ሕጂ ከዓ ሂግደፍን ሕወሓትን ብሓንሳብ ኮይነን ፁምደ ገይረን ይበሃል ኣሎ ሕጂ
ኤርትራዊ ፖለቲካዊ ሓይሊ ከዓ ኣብ ኣዲስ ኣበባ እዩ ዝኸውን ዘሎ ፖለቲካዊ ሰላልፋ ድሓን ንጎድና ክንገድፎ ምክንያቱ ተኸይሩ እንተልናኩም ካልእ ዓይነት ኣረዳድኣ እውን ስለትህቡና ዘለኹም ንሱ ንጎድኒ ንግደፎ ሞ ንኤርትራ ገጽካ ክትከይድ እንተኮይኑ ሲ ነዛ ናይ ፋኖ ሓይሊ ክድምስስ ኣለካ ናይ ሕወሓት ሓይሊ ክድምስስ ኣለካ ድሕሪ ኢኻ ናብ ግደፍ ክትበፅሕ ዝሕሰብ ዘሎ ከም ሓሳብ ማለት እየ ከም ሓሳብ ወላሲ ኣብ ኢትዮጵያ ክንህሉ እንተኮይናስ ክንህሉ እንተኮይና ኣብ ጥቃ ዓድና ኢና ክንከውን ዝግባእ ሕጂ ናብኡ ንክንበፅሕ ዘሎ ብድሆታት ጥራሕ ረእይዎ ሎጂክ ዲ ዝብል ነገር ንፈትሾ ሎጂክ ዲ ዝግበር ዘሎ ካልእ ምናልባት ሕጂ እውን እንታይ እዩ ክኸውን ዘለዎ ፕሮፓጋንዳ ክትሰርሕ ትኽእል ኢኻ ይከኣል እዩ ፕሮፓጋንዳ ክትዛረብ ኣብ ፖለቲካ ንቡር እዩ ነገር ግን ሓቂ ከምዚ ንእሽተይሲ መዓር ክትሕውሰሉ ኣለካ መቐረት ክህብ ሓደ ነገር ሕጂ እንተ ደኣ ከም ዘለዎ ዘየለ ነገር ክትእምን ኢልካ ትፍትን ተለካ ንኣብነት ክብል ፀኒሑስ ምስ ግደፍ ኮፍ ክንብል ተኮይና እዚኣን ክገብር ኣለዎ እንታይ ዓቕሚ ኣለካ ምስ ግደፍ ኮፍ ንክትብልሲ የለን እኮ የለን ጠቅላላ ሲ ሓሶት ሕጂ ከቅይሕ ኣይክእልን እዩ የለናን ምስ ግደፍ ከደራድር ዝኽእል ፖለቲካዊ ቁሞና ዝበሃል ሲ ሰሪሕና ኣይንፈልጥና ኣይሰራሕና ነው ሕጂ መወዳእታ ናይ ፖለቲካ ምድርዳር ግደፎ ሞቲ ናትና ናይ ዘለና የተሃላልዋ ኣብ ወያነን ሻዕብያን ሲ ኣብ ደስን ኣብ ደቀ መሓረን ከለው እዮም ኣብ ዓዲ እንግሊዝ ይደራደሩ ነይሮም እዚ መስርሕ ናይ ፖለቲካ እዩ ስለዚ ከምዚ ምስ ክስታይ ኮፍ ክንብል ተኮይና ከምዚ ክንገብር ተኮይና ኢቨን ምሳኻ ዘለኹ ከማኻ ውፅዕ ከማን ኮፍ ክብል ተኮይነ እዚ እዝን ኢልካስ ነጥብታት ኣቐሚጥካ ኮፍ ተብለለይ ሕጂ ደጀን ኣነ ሓንቲ ክብለካ ዝደሊ ማለት ሲ ኣነ ነዊሕ ከይደ ምክንያቱ ኣብቲ ትማሊ ዝነበርኮ ፖለቲካ ኮይነ ልክዕ እዚ ሕጂ ንስኻ ትብሎ ዘለካ ዓይነት ኣራዳድኣን ኣተሓሳስባን ሒዘ ኖ ክወግሕ እንተኮይኑ ብስምረት እዩ ዝወግሕ ኢለ እቶም ካልኦት ሓይልታት ወይ ሙፁ ወይ ኮፈሉ ገዛኹ ከምኡ ዓይነት ኣረዳድኣ ነይርኒ ተረዲጋኒ ግን ከስራሕ ኣይክእልኒ ክኸይድ ኣይክእልኒ ናብ ክውነት ክቕየር ከሎ ትክክል ኣይኮነን ዓቕምታትና ምርኣይ ከድልየና እዩ ስለዚ ንሕና ከዓ እንታይ ዘድሊ ዘሎ ዝብል ነገር እዚ ኣብ ኢትዮጵያ ከይደ ኣለኹ ዝብል ሓይሊ ይኹን ኣብዚ ኮይነ ካልእ ክሰርሐ ዝብል ዘሎ ሓይሊ ይኹን ገለ ሓንትን ንሕና ኤርትራዊ ፖለቲካዊ ዘተ የድልየና ኣሎ ኣብ ንጹር ፖለቲካዊ ዕላማታት ምስ መን ምስ ኩሎም ደቂ ሃገር እስከ ሙሴላ ነፅሮም ዘለና ነጥብታት ሙሴላ ቀጻሊ እዚኣ ትብላ እንዲኻ ሕጂ ዝኾነ ይኹን ሓሳባትካ እንድሕር ኣበጊስካዮ ስጉምቲ ኢኻ ትወስደሎ ሕጂ ሓያል ጌርካ ኣለካ ካብ ትብላ ይሰምዐካ እየ ዋይ ኢኻ ምስ ከማኻ ከምኡ ዝኣምኑ ሰባት ኮይንካ ፀውዒ ዘየቕረብካ ስጉምቲ ዘይወሰድኩም ንምንታይ ያ ፍትና ኣለኹ ዓዊታ እዚ ነገራት እዚ ወላ ንኣብነት ኣነ ምሽ ኣባል ስምረት ካብታ ኣተሓሳስባ ማለት እዩ ሕጂ ኣባል ኣይኮንኩም ዘለኹ ነገር ግን ብፖለቲካዊ ኣተሓሳስባ ይሲ ኣብቲ ናይ ስምረት ፖለቲካ እየ ዝኣምን ረዲጋኒ ሕብረ ብሄራዊ ዝብል ፖለቲካ ኩለን ተመሳሳልቲ እየን ግን ኣብየ እቲ ናተይ ፖለቲካዊ እሙንቶ ሕጂ ንኣብነት ስምረት ኣብዚ ኣኼባ ገብሩ ኣለዉ ብኣሜሪካ ኣኼባ ገይሮም ገለ ናናና ኣብቲ በፅሕዎ የብልኩም እነ ኢለ ምክንያቱ ሕጂ ነናትካ ጉጅለ ሰሪሕካ ነናትካ ደንበ ሰሪሕካ ን30 ዓመት ኮለል ዘበሎን ህዝቢ ኤርትራ ሕጂ እውን ናብኡ ትብለሱና ክግበር ዝከኣል ነገር እንተልዩ ፖለቲካዊ ዘተ ንግበር ወላ ካልእ እንተተሳእነ ኣነ ዝሓስቦ ዓወት ወላ ስርዓት ይግደፍ እንተፈሪሱ ሲ ህድሞ ብዝባንካ እዩ ዝፈርስ ዘሎ ዝብል መረዳእታ እዩ ዘለኒ ክሳብ ኩንዲ የዝኸይድ ኣብ ዝባን ህዝቢ ኤርትራ ህድሞ ፈርስ ኣሎ ስለዚ እዚ ህድሞ እዚ ኣብ ዝባን ህዝቢ ኤርትራ ፈሪሱ ገሊኡ ንሕቁ ገሊኡ ክሳዱ ገሊኡ እግሩ ገሊኡ ገለ ከይሰብሮ ንሕና ኤርትራውያን ኮይንና ኣብ ሎምን ፅባሕን ክነቐምጦ ንኽእል ፖለቲካዊ ዕላማታት ክህልወና እሞ ፅባሕ ንጎ ነቲ ኣብ ውሽጢ ዘሎ ሓይሊ
بسرعة يقدف نخندي عمتا تعفينو زسنحي نابي قسو يفنجر زي نفولطو كونتات نعوخ نرقاق قالو نخل مدرك نفتر كنكل ألنا إز بزلو كساب كنتو يزخيد حساب كله وانا اللو إز بزلو مغنياتو تحساب أتلاقون أوكي تبغى حساب يجي سبات انت أمز قبر كل جزء نقرات انت لا حسيبهم يوقسوا سبونتيهم دوستو حمش تكونوا حسر تكونوا بزي كده ذات بلا زلقة معناته تي بوليتيكال زات بلا زلقة أبحد الدرجة تأكيد كاي جي حمش تكونوا حسرتي فكورس واقعت كفليكم سبيشال جزيكم باجتكم دلا كل نجاركم مالتي لازم كفل أبلكم أو عتنا كل نزلوا بوليتيكان ودبات بوليتيكان مقصاصات بوليتيكان برجيسات بقولهم والكسبات بقولهم نابزيهم وصلتم أمو شروع حدث راح صريحكم تعمايني في الورق ولا نحنا ولا زوم نحنا بديجا قلنا نعزبكم زلنا أو زوم ساعات زوم دقيمة مزنا جرز جيرميم تهزبي زي شعبهم معناته أب حد وان نقول ديتات بانير ذكرت هونيها علاقة تجزي سجزي هون بجرمن أخي باجرني أنا نقول إن بتقوم خك قراربا متوعته إن كل أنت كلات السدانية أنا وين بأكل تساتي فلوس لازم نقولكم هجي نمنتهي خم سجون تزي وصلكم قاب كل جزي خمس زربا أداليكم وسقاسكم غيركم سجون تزي كتوس زي كالك مسي عويتا زياسي نسبز حتى أكلاتي زرار بالله كلهم نتحسب يس قبولي نسي مفتح خون زخل مردات أيو زل الناس باليوم تم زبوز هو أكلات أنا زرخبهم ناب تكبر نخخ يروجن استفعل عليه قال يوم مسمكس خاصنا هم زاربين نابلخا قال زي مسود أنا هم مساكين نابلخا قال جن ستيل تحسب ولا بمهورات درجة هذا إنفست قبل زخل إرتراون تلينتي نتا ناي أخي بعد خالد يا بزوح نجر بباجة درجة أنا حتى نجر نفتنا على ناينا تا مدرك كتفتريا أبتا مدرك كل زخل نجر نتليو كل دي مخنياتو يبلك الله أنا سمرتي لما تأخو خاكوانج زغبر نجر ولا عنت نجر يلن مغنياتو رينا يو إينا صباح نقو منني عاوت بلك الله منن زي أتي هاجرنا زلو خناتاتنا البوليتيكا هيقدف بتفطرو زموتو لوك زي يوجي بتفطر يزبل زار بكذا الله نوت سياسرح تبارت بعلو زموتو لوك زي كموت كلنا أنا زنس قالنا سعبين انتاي مخوانو مقام كدل سرعات يقدف اتناتو سيستم متى كاتخ فتر سيستم ايقونا نن حدهم زي الناببو بالعلت راح تزاز وهابهم أكلاتهم زلوا إذا السيستم زي حانت جزء كم زي ناي ملص رأيه ملص أب إثيوبيا مسمده كلها بسياجرات هذا تقص لايك قالت زي السيم أب إيرترا زي عينة نجاري يخص كجات منا مز زلنا يتعالى الوحسب نال بعد I don't know أنا زي فلتهم ما سي زي إيرترا مخانا يكونتن بزحات كيلاتات مهورات كالن على واز قبرو نجارات كله خيره نايفلتن بتا أنا زريو زلو خز قنقمو زلو خو بوليتيكا أنا عدنا جن أب حدا جاينا زلنا راحتي تناي دكتور حدا جا أبوز عمل لونات راح زي كونسي نايك أسألنا حدا جاونا لنا لازم نزهنا حسبوا لنا الناس بالمردات أيوة يا سوري احنا سويت بالمبر عود زي تحوسوا مسيب زحن قصقصال عود كال زي كتحوسوا كل كاتي زبل قصالي تكبروا خون تخين سا نفس غاية رتاحية هو أنا هجي أمن تاجي أنا تقدم بالله ولا هجي سوي نعم بعرف نظرات تمدرك مقطع إذا لما أنا أمشي كل زبالة هذه المثلثين بيشتغل بدون نظري بزع نايكم أكشن كده أقول ترى بيتان لغة تحدي نصير تغنى جرام على كده أنا فترة جديدة معناته بحر أنت بقول سنة ترى تبغى رجعين في الجو أنت دعاء تا مدرك تفت إرادة إجامة من قوات يعني صار نركب نحدنا البوليتيكاوي سمنا لأن حوار قرص سلام زخنة كم حدا بلا يفتح إجامة يكبر كتير بحالة في النت بقول سوق استاجن أنا فقط بنيكون اللي أنا سفيت عند سجن اوكي نبيا مثلني عويتا وين اوكي سبو مجمرة بتا زارب لك أكون حنت تراك لك أنت بسيط كستايل كان يركزي
ከምዚ ትብሉና እዚ ፖለቲካ ኣይኮነን ደጀን ንዓግዳፍ ኣልኮን ፖለቲካ ኣይኮነት እዚኣ ክልኻ ከፊትካ ኖ ትንባሃሎ ዘረባ እዩ ፖለቲካ ንዛረብ ክብላ ሙሴ ድሓን ግደፎ ሙሴ ፖለቲካ ድሓን ግደፍ ጥራሕ ባይደ በዛ ዳሕረዊት ከጀመርያ ዓዊታ እተዋ ዝብሉካ ዘለው ውልቃዊ ባህር ናይዞም ክልተ ብዚኣ ዘለው ንሰማዕ ኣይኮነን ካብ መትከሎም እየ ዝነግረካ ዘለኹ ሓው ጥዑም ከስምረልካ ሕጂውን ካልእ ይጥቃል ፅናዕ ሓንሳ ጥዑማ ድሓን ከስምረልካ ኣነ ክነግረካ ምናልባት ኣብ ቲክቶክ ምሳና ስለዘየለካ ኣነ ፅቡቅ ናተይ ፅቡቅ ኣይወፅን እየ ድሓን ፀገም ጥዑም ዝግ እዚኣ እንታይ ልካ እታ ኣሕዋት ሓንሳብ ጥዑም ዝጊ ክንቃለስ ኢና ይቃለስካ ኣለኹ ስለዚ ተዘሎ ኣረኣያ ኣብ ኢትዮጵያ ተቀይሩ ክንቃለስ ኢና ገሌልካ ኣስሚረላ ሙሴ ኣብ ኢትዮጵያ ምቅላስ ዘይኣምን ሰብ እዩ ባዕሉ ዝበሎ እዩ ኣነ ይኮን ክን ዝብሎ ዘለኹ ሕጂ እዚአን ጥራሕ ማነ ይራኽበኩም እዚአን ሳ ይራኽበኩም ሕጂ ኣነ እንታይ ኢለ መሲልካ ብዙሕ እዩ ተባሂሉ መጀመርያ ኣብ ናይ 98 ያ ኦፍኮርስ ቆልዑ ኢና ነርና ግን ተንብብ ኢኻ ትርኢ ኢኻ ሓው ሙሴስ እንታይ ኢሉ ንክወርር ዝደሊ ገለሲ ክወረካ እንዳበለ ገለስ ኣይከይድን እዩ ገለ በአንጻሩ ተቀበሎ ፅላዮ ሙሴ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ዘለዋ ፓርላማ ዘለዋ ሃገር እያ ኩናት ክእወጅ እውን ነጊርካ እዩ ዝእወጅ ምናልባት ናይ ሻዕብያ ባህሪ ኣብ ኢትዮጵያ ክትኣታቶ ትደሊ እንተሊካ ግን ክሳብ ሕጂ ኣየተኣታተውዎን ዘለዉ ንብሕጂ ቀሲልና ክንርአና ሽዑ እውን እንተኾነ ኢትዮጵያ ኤርትራ ትወራር ምስ ጀመረቶ ባዕላ ኤርትራ ወራር ጀሚራ ዝብል ኣብ ፓርላማ ብዝተወሰነ ውሳኔ ናብ ነብሰ ምክልኻል እዮም ወፊሮም ኢትዮጵያውያን ኣንሲ ኣነ ኤርትራዊ እየ ኢትዮጵያ ወሪራ ክትከውን ደስ ምበለኒ ግን ሓቂ ዝዛረባነ ሶ ክጅምርዎ ከለዉ ኣብ ኤርትራ ሳብያ ጀሚራቶ ትኩናት ኣብ ኢትዮጵያ ግን ፓርላማ ናይ ኢትዮጵያ ይወሲኑ ሕጂ ክጅምር እንከሎ ከዓ ሕጂ እውን እንድሕር ዳ ክጅምር ኮይኑ ክነግር እዩ ዘለዎ ወይ ካልእ ሓንቲ ነገር ዝተሰማማዕ ኩላ ምስትዑም ዝግውን ኣላ መንግስቲ ኢትዮጵያ ንስርዓት ይግደፍ ግዜ ዕዲግወይ ብሮክሲ ክፈጥር ሓጊዝወይ ኦፍኮርስ ሰማዕ ብናተይ ድሌት እንተዝኸውን ነይሩ ስርዓት ይግደፍ ክሳብ ሕጂ ትንፋስ ክዘርእ ኣይነበረን ስጉምቲ ክውሰድ ነይሩ ዓቅሚ ኤርትራውያን ብምውህሃድ ትንሱ ክገብሮ ዝግብኦ ኣብ ኢትዮጵያ ዝገብሮ ዘሎ ስርዓት ኢዳእታውነት ብምጥቃም ስጉምቲ ክወስድ ነይሩዎ ሙሴ ፈሪሑ እዩ ዝብል ኣነ ዓለማዊ መድረካት ዝቅይዶ ኣሎ ብቀሊል ክንርኢ እንተኮይና ሕብረት ኣፍሪካዊ እዩ ዘሎ ካልኦት ናይ ዲፕሎማሲ ሃገራት ኣብቲ ሃገር ገዚፍ ዝኾነ ርክባት ስለ ዘሎ ተሃንዲዱ ናብ ከምዚ ዝኣመሰለ ስጉምትታት ዘእቱ ከምዚ ናይ ሰክራማት ናይ ሻዕብያ ውሳኔ ኣብ ኢትዮጵያ የለን እዚ እቲ ሎጂክ ከም ዘለዎ ክንቅበሎ ኣለና እቲ ኣካይዳ እቲ ናይ ምግባት እቲ ናይ ምውራር ገለ ድሌታት ክህሉ ይኽእል እዩ ግን ኣትሊስት ሕገ መንግስቲ ክሳብ ዘሎ ውሳኔ ተወሲኑ ፓርላማ ፀዲቁ ክሳብ ዝሓልፍ ናይ ግዜ ሕቶ እዩ ሶ እቲ ሻዕብያ ዝጥቀመሉ ዘሎ ታክቲክ እውን እቲ በይናዊ ውሳኔ ምኳኑ ሻዕብያ እንታይ ወይ ሳባ ወይ ኢሳያስ ትድውል ናብ ኣወል ትሰግር ብኣቢላ እያ ትኸይድ ማለት እዩ ስለዚ ሕቶ ርእቶ ዘይብሉ ህዝብን ሰራዊትን ስለ ዘለዎ ስለዚ ምስ ኢትዮጵያ ክነናፃፅሮ ይንኽእል ኢና ግን ከም ርእቶ ግን እታ ዝበልካያ ግን ቅንዕቲ እያ ሻዕብያ ኣብ ዛሕሊ ኢትዮጵያ ኣብ ዛሕሊ ኩነታት ናይ ብልፅግና ይጎዩ ከም ዘሎ ግን ተረዳዲእና ኣለና ወል እቲ ዘሎ ኩነታት ኣብ መወዳእታ ንዓወት ከብፅሖ ይኽእል እዩ ኣይኽእልን ስኻ ከብፅሖ ይኽእል እዩ ኣቅሪብዎ ትብል ኣለካ ኣነ እቲ ዓለም ካሊኡ እቲ መድረክ ካሊኡ ኣብ መወዳእታ ግን እቲ ዝወልዶ ምናልባት ንዓናን ንህዝብና እንዳሽግር ከይኸውን እምበር ስርዓት ይግደፍ ንኢትዮጵያ ክስዕራ እዩ ገለ እሙንቶ የብለኝ ኣብ 2018 ኢማራት ኣብ ዓሰብ ምስ መፀት ማለት ናይ ሻዕብያ ድሌት ምስቲ ናይ ዓለማዊ መድረክ ክትብሎ ኣወል ስዒድ እንታይ እዩ ዝብሎ ንዕኡ ማለት ጥዑም ዝክትከታተል ትኸውን ኢኻ ኣብ መስጊድ ከይዶም ተምሪ ብፅሖምሲ ኣብ ቤተክርስትያን ግን ስለዘይሃብ ዝተሰጉጎም እዩ ዝብል ሓሶት እዩ ኣብኡ ዝነበረ ውዕል ሓደቲ ናይ ሕቲ እዩ ካልኣይ ከዓ ምስ ኢትዮጵያ ዝግበር ስራሓት ዕድል ክኸፍቱ ቀዳምነት ኣክተራት ርክቦም ግን ኢትዮጵያ ንሶምን ምዃኖም ምስ በሉ ካብ ፀወታ ክወፅእ እንዲያ ከምዚ ዳ ኣይከውንን ኢሉ ኣብ ከምዚ ይስጉግዎም ንዖም ምክንያቱ ንሕና ኣብዚ እንድሕር ቦታ ሒዝና ምስ ኢትዮጵያ ዝግበር ስራሓት ቀጣ ርክብ ምስ ኢትዮጵያ ክኸውን ኣብዚ ኢደይ ክህልወካን እዩ ተባሂሉ ኣነ ዘይብላ ክኸውንን እዩ ትስምምዕ እዚ ኬድካ ትሪኦ ትኽእል ኢኻ ሕጂ እንታይ ኢና ንብል ዘለና ዝተፈላለየ እዋን ንሕና ኣብ ኢትዮጵያ ንህሉ ስኻትኩም ንኢትዮጵያ ክንነግሮ ሞራል እውን የብልኩምን ሓቂ ትሓይሽ ሲሪየስ ክነግረኩም ማለት እዩ ብሰናይ ኣኽብሮት ስለምንታይ እንተልካኒ
كل جزء بلايم تقبرو سرعات كل جزء تصلمو قباتيو قتالي بوزبو شاف زقبريو قال ما نديتنا تكون يكون النسو شاف تغير الناس بلا اكل ابحق على مغربي يخصصو بعلقه قبنኛ እናግብርካዮ ግን ከአ ክዛረቦ ክኸይድ የገለ ምባል ሓሶት ምድንጋር ያገገ ሶ ንሕና እንታይና ንብል ኢትዮጵያ ማለት ሲ ሓውጦም ዝግና ኣብነት ቀድመ ቢልካ ካብ ንስርዓት ህግደፍ ዝጸልኡስ ኣብ ልዕሊ ጸጋታት ህዝቢ ኤርትራ ዘለዎም ድሌታት ወይ እውን ኣብ ምድቋስ ሓርነታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ዘለዎም ይዓቢት ብፅንሕ ከዚያ እንዳበልካዮ ምስ መንግስቲ ኢትዮጵያ ክዘራረብ እንትልካ ንዓይ ተሳቀኒ نعيد ساقني عودو مسكي سو انت اخذ كون زقبا نحنا سرعات قدف كاب بحرب ايتو امكم كوروكم زلو كاب زحلفين اي حادق طرنافه سلطاننا ايتوبيا حيزو نبره زقاط امو فيشله بسنكي غزي معداغين دجو ابو قول لك زايد زبل كان اي تعمس قسي حتى سلا زي كونت ديا ولاش حق قول لك اندابل تزارا ربايت تني لا انت عمي نوعيه تاع ابنات صاغا ما يكونن هذا بوليتيكال كوركشن صراحني حقي زي غزي قتل كاندي الحمس قدفو حج انتايو نسوت راح زي كونه بوليتيكال كوركتنس አሉ እሱት راح زي كونون ኣብ ኢትዮጵያ ሲንግል አውት ክንገብሮ ምንክእሊና እቶም ብዛዕባ ድሌታት ዓወት ህዝቢ ኤርትራ ዘይገድሶም ከምታ ዝበልኩ ኸያ ኢትዮጵያውያን ኢትዮጵያ ክትቅጽለሎምን ክድልድለሎምን ዝደልዩ ሚሊዮናት እዮም ናይ ዓብለላ ኣተሓሳስባ ዘለዎም ኣካላት ጋር ሲንግል አውት ክንገብሮም ንኽእል ኢና ኣብ መወዳእታ ኣብ ኢትዮጵያ ፖሊስ ኣሎ ስርዓት ኣሎ ስለዚ ውሳነ ክውሰን እንከሎ ሙሉእ ተሳትፎ ዘለዎ ውሳነ እንተዘይኮይኑ ብናይ ውልቀ ሰባት እንተዝኸውን ነይሩ ከም ልደቱ ኣያለው ገይሩ ብዛዕባ ዓሰብ ዝተዛረበ የለን كم صار كان جيرو بزعبة عصب استزارة بيلل أمود أتا نتوسان نسخ يدوم مودي زعون كن كيدينا أب دغز بلو كنات مساعته بتسعان شمنتن كم تنفلتو سقات أمز نبر ورارات إثيوبيا كم متعلعي وتعدرا والعلنات تكيما مدرادر عصب يممسيهم صار كان بعلوز بلو يزي جنرال صار كنات تتو كبيل زغبر خمانيو خايمت شو شو تطلع عليه بوتادرا ولعلنا زتلع على حتو كي تملس خلو كينات كقارص زخ على حيلي انت واي شو تحيلو نسو حج خي طبعا دحر نايدليت ابي نايدليت حدا بوليتيكينيا نايدليت حدا اكتيفيست بزعبا للاونت حزب ايرتران حتو ناصنت ايرترا داك مقمت كيغبر لون مبالو ኣብ ከምዚ ዓይነት ድኽመት ናይ ኤርትራ ፖቴንሻል እንተተጠቂሙ ትኻሊእ ርእይቶ ከንታይ ይብል ዝብል ክንግምት ይግበአና ንኩሉ ኢትዮጵያዊ ኣረኣያ እዩ ሓደ እዩ ገባቲ እዩ እናበልካ ግን ድማ ምስኡ ክትሰርሕን ምስርዓት ግደፍ ንክትኣሊ ምስኡ ዝኾነ ምሕዝነታዊ ከይዲ ክትከይድን ምድላይ ግን በለፅ እዩ ኣይከውንን ይኸኣኹሞ ኣየስርሕን እዩ ሕጂ ንሕና ክነረድኦም እንተኮይንና ኦፍኮርስ ንስርዓት ፅንሓና የጥዕማ تزاربيها ني هادق ننقرم نيرنا إنا إلك حجونكو إحنا ننقرم علينا عدل حزب إيرترا كتعي بزولة دزيو إن كل لا يتسطى إثيوبيا بزتماتاتنا ولا كو أسرحكم انتخوني ولا كو واننتكم انتخوني بزتماتاتنا فعاد سياس تراجعت إثيوبيا أنا مفتار حلافنتون كهوليو نعم بالحلافنت كلنا نحن جنسايد خاندا بلنا قلنا نقبر صراحة إلا المسلم نحن كل جزء كنزارب نكلنا تأثر على كل توبز غير حيلي أزبدلو حجي مسجنبار مسجلة متأثر يقولون تي بوليتيكا ونقحات حليفنا إنا دجنا ويخاز الله قال الزبد قال من قدي لحليفه الله قدي فيه الله نعو متقبل راك حيت حول سوري نعو حليفه الله زعبا بوليتيكا رئيتو على ما هو مدرخ ساتيفنا خن الزارب انتو خوينا قل اب إثيوبيا انت راح يكون نزلو كالوت حقراتون الله كالوت انترست زلون اكلاتون الله تو زقبر دبلوماسي كتام سي إثيوبيا ناي لوكال ركب انت زي كوينو تاتابين ناي بوتا ناي لوجستيك كالي زي تفلالي ركبات بزعبا كال سها ريكوغنايز كيقبرا زخلا كاب استفلاليو ناي اشبرتو جلتات كي تسيم كوز اغاز زخلا اكلات መንግስታት ሆነ ኢትዮጵያ አሉ
تاتهم ركب يقبل صحجي انت حسر بيل انت يزبل له انا نانا كيدي مس منغستي ኢትዮጵያ ንገብሮ ስጋኣታት ናይ ስርዓት ህግደፍ ካብ ህዝቢ ኤርትራ ሓሊፉ ናብ ህዝቢ ኢትዮጵያ ምዃኑ ኣጉሊሕና ክነርእዮ እንኽእል ንሕና ኢና ንሱ ባዕሉ ክሪኦ ናቲ ሓላፍነት ሃገሩ ልእላውነቱ ክሕሉ ገለ ንኢትዮጵያውያን ግደፍዎ ንሕና ከም ደለይቲ ፍትሒ ግን ስርዓት ህግደፍ ሳርቫይቭ ክገብር ኣብ ስልጣን ኣብዚ ዞባ ተሃዋፂ ኩነታት ክፈጥር ግድን እዩ ነዚኣ ብኸመይ ትዕገት ስለዚ እዚኣ ክንዓግት ንሕና ወፊርና ኣለና ኣብዚኣ እንታይ ትሕግዙና እቶም ማዕረት ዕድል ዝሃብካዮን ማዕረቲ ነቲ ናይ ደለይቲ ፍትሒ ዘይምስጓም ከይዲ ዝፍፀም ኣዚ ኢትዮጵያ እውን ማዕረ ኤርትራ ብሓደገ እያ ተኣቱ ዘላ ኢልካ ናይ ምርዳእ ሓላፍነት ኣሎ ኣብዚ ኮንካ ባሕርና ትብል ሌላውነትና ክትብል መን ኢኻ ንስኻ ከም ዝባ ናብ ዝባ ግን ማለት ብፖለቲካስ መምዘን ይኮነን ናይ ኢሞሽናል ርእይቶ እዩ ኮይኑ ዝስማዓና ኣነ ብዛዕባ ባሕሪ ብዛዕባ ልእላውነት ዓለማዊ መድረክ ኣሎ ሕጊ ዓለም ኣሎ ትማጎተሉ ትዛረበሉ መድረካት እውን ኣለካይ ነቲ መድረክ ንሱ ኣክንዲ ምጥቃም ስለምንታይ ኢና ኣብ ውልቃዊ ህውተታና ኣቱ ዘለና ንዓይ ይገርመኒ እዩ ትሕጂ ክብራት ሖ ናባኻ እንዲያፈት ምለሳ ኢኻ እዚኣ እንታእሽሙ ድምፂ ሲ ናይቲ መኪና ስፒከር ይመስለኒ ሕጂ እንታይ ይልካ ደጁ ምክንያቱ እንተ ደኣ ከምዚ ኢኻ ትብሎ ኮንካ ምስኡ ኮፍ ኢልኩም ክትዘራረቡ እውን ሞራል ክህሉ ይግባአን ኢልካ ኦኬ መቸም ብፍላይ እዞም ኣዲስ ኣበባ ከይዶም ዲፕሎማሲ ይፈጥሩ ኣለዉ ገለ ንብሎም ዝመላለሱ ዘለዎ ሰባት ኣብ ዝሓለፈ ልዕሊ 20,000 መዓታ ሸሓት ግዜ ኣብይ ጆኖሳይደር ኢሎም እዮም ሕጂ እንታይ ደኣ ሞራል ረኪቦም እንተ ደኣ በዓል ጥዕሚ ዝጊ ወራሪ እዩ ከምዚ እናበሉ ሞራል ዘይረክቡ ኮይኖም ምስኡ ክዛረቡ እቶም ትማሊ ጆኖሳይደር ዝብልዎ ዝነበሩ ንኣብይ እንታይ ሞራል ረኪቦም እዮም ሕጂ ምስኡ ክዘራረቡ ክኢሎም ኣብ ሬጋኻ ነዚኣ ክትምልሳ ኢኻ ቴንክ ዩ ጎሄድ ወጣዕሚ هو انت واحد نحن كو زي ما يوصلنا ندينا زعبا قضاء مينستر دجن انتاي يزغبر زلو مسلكا ول حمين حاكو يبتحاد وغن مغنياتو سي انا زلني يزبكا سلازي زلو كي بقى يهبنا مهلاو صبق ادنقوتون علوني امونغو مزرابن ኣሞንጎ ፖለቲካን ዝሕፍልይ ዘሎ ስለዚ ንመንግስቲ ኢትዮጵያ ምሕላቕ ኣየድልየኒ ኣነ ዝሰምዖ ዘለኹ ምሕላቕ ንመንግስቲ ኢትዮጵያ እዩ ስለዝተሓለቕካሉ ንዓኻ የቕርበካ ማለት ኣይኮነን ስለዝወቀስካዮ ነቲ ካሊእ ስለዝወቀሶ እቲ ካሊእ የርሕቆ ማለት ኣይኮነን ፖለቲካ ከምዋ ይሰርሕኒ ክሊርሊ ዝርኢ ዘለኹ መንግስቲ ኢትዮጵያ ዳ ልዕሊ 100 ሚልዮን ፕላስ ኣሎ ተዋሓደ 30 ሚልዮን ደጋፋይ ስእንን ኢትዮጵያ ስለዚ እንታይ ምሕላቕ ኣድልይዎ ብዛዕባ ውድዕነት እንድንዛረብ ብዛዕባ ፖለቲካ ንርአዮ እቲ ኩነታት ንሓደ ኣብ ፖለቲካ ከምዚ ዋን ቱ ዋን ኣይኮነን ንሰርሕ ከምዚ ኣነ ንዓወት እንድሕር ደኣ ኣቐይመዮ ይፀልዓኒ ለቕሓ ከልዓኒ እንድሕር ደኣ ማሊደዮ ከዓ ይህበኒ ከምኡ ይኮነን ፖለቲካ ሲ ካልእ ዓውዲ እንድዩ ሳይነስ እንድዩ ረብሓይ ቀዳምነት ዝመፅእ እቲ ፖለቲካዊ ሓይሊ ካብቲ ዝወቅሶ ዘሎ ዲ ካብቲ ዝድግፎ ዘሎ ብዘየገድስ መጀመርያ ኣነ ዝሰማዕኮ የለን ብዛዕባይ ክዛረብ ንመንግስቲ ኢትዮጵያ ዝወቀስ ኩሉ ኣብነት የለን ብዛዕባ ዝሓለፈ ታሪካዊ ፍጻሜታት ብዛዕባ ዝተገብሩ ጌጋታት ዝመሰለኒ ክዛረብ መሰለ እዩ ምክንያቱ ናይ ፖለቲካ ሰብ እየ እቲ ንዓይ ዝመስለኒ ክዛረብ ከለኹ ይፅላዮ ይፍተዎ ናተይ ጉዳይ ኣይኮነን ናቱ ጉዳይ ስለዚ ንዓይሲ ዘገድስ ኣይኮነን ማለት እዩ ኣብ መወዳእታ ኣነ ዝደልዮ ብግልፂ ብምዝራብ እንድሕር ዳ ማእሚእዎ ናብ ማእከላይ መንገዲ ንቐርብ እንድሕር ዳ ዘይሚእሚእዎ ሰጊርኒ እዩ ዝኸይድ በቲ ካልእ ኣዘራርባ ብዛዕባ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዝኸይድ ፖለቲካዊ ጉዳያት ንዓና ብቐጥታ ዝምልከት ኣይኮነን ስለዚ ኣብኡ ይንኣቱ ብዛዕባ ሓፈሻዊ ብዛዕባ ሕቶ መሰል ብዛዕባ ሰብኣዊ መሰላትን ካልእን ከም ዜጋታት ዓለም
رايكم قرابة زي كونس كم زجاج عالم رئيته كلنا يخلي حجي أبت حدا نمنجس إثيوبيا درجة حدا وهذا بلق يجازي يقولوا سرعات غير زقرب أنا حجي يقبلون مالتي تو حدا زغلوا كينات زغلوا دبدبات أب إثيوبيا زكاير زلوا أنا برلمان أبروف قبرور يفلت البرلمان أب زمان يودك سرح نيرو أب حجي زلوا برلمان بإثيوبيا أنا سي لبي مليس كم زي دجن زبل كاس أي مولكم كون لعل خيدا يدلنا هاي ملكة الناس زقوني أبتناتنا ودايات نسناز تحاز كنزارب انتدا كوين ناقن ونحنا كل ساعة بوليتيكاو ربحانا نقدميت أمسينا إنا نزارب بيتي بوليتيكاو ربحانا كم مشارك تخنرعينا ندلي بجيزيو كي عربي كم مشارك تنتترعينا ناي كلتي أهجور زور لهزب تستقم أم مفتحسي نبرك تدخل كم بايلنا نخيل انت زي كوينو دليتنا بمقلاسنا ندحر دا أحد حايلي وبوليتيكا حايلي صغيرنا نوعلي بل حتى كون بعلي بل ስለዚህ ማሊድና ንቆርቦ አካል የለን ሁሉ ፖለቲካው ኩነታት ከባቢና ሓደ ጊዜ ነዚ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ዝግበር ዝተፈላለዩ ማሕበራት ናይ መንግስቲ ኢትዮጵያ ከም ዝከታተልዎ ፈልጥ ናይ ዝተወሰኑ ውልቀ ሰባት ዝብሎ ፖስት ዝዛረብዎ ኣትኩሮ ከም ዝብሉ ፈልጥ እሱ ንቡሪ ፖለቲካ እዩ ስለዚ እቲ ሓቂ ክንዛረቡ እንተደኣ ኮይና ምስ ግዜ አንጻር ኢትዮጵያ ኣብ ሓደጋ ምክባብያ ተኣቱ ዘላ ህግደፍ ከምቲ ደጀንት ተቆሶ ፀናሓካ ንዝስዕራ ዘይኮነ ዝመሰለካ ዘሎስ ንኢትዮጵያ ምስዓር ልዕሊ ፍርቂ ተጓዒዙ ልዕሊ ፍርቂ ኣንበርኪ ክዋይ ዘሎ ሕጂ ሃርድ ትሩዝ እዩ ሕጂ ኣነ ዝኣምነሉ ብዝሪኦ ዘለኹ ፖለቲካዊ ሰላልፋን ናይቲ ከባቢን ዓለማውን ዞባውን ፖለቲካዊ ሚዛን ክሪኦ ከለና ህግደፍ ልዕሊ ፍርቂ ንኢትዮጵያ ኣንበርኪ ክዋል ግን ሕጂ እውን ኣይዓረበን መንግስቲ ኢትዮጵያ ፖሊስታቱ ብምኽላስ ኣቢሉ ነዚ ናይ ህግደፍ ናይ ፖለቲካ ዕብለላ ናይ ፋየር ፓወር ናይ ረስሚ ገለ ይዛረብ ረስሚ የለን ኣይተጀመርን ከምኡ ኢኹም ዝዛረብ ዘለኹ ብዛዕባ ናይ ረስሚ ተኽእሎን ካልእን ኣብ ዝቐረበ እዋን ኣምባሳደር ኣብ ትግራይ ኣምባሳደር ዝነበረ ቅድም ዝጠቐሶ ኣሎ እንታይ ክኸውን ይኽእል እንታይ እንተኮይኑ መን ዝያዳ ዝሕምም ክሃርም ይኽእል ኣተሓሒዙ ዝጠቐሶ ኣሎ እቲ ንባብ ንሱ እዩ ናይ ትግራይ ፖለቲካዊ ውሳኔ ኣብዚ እዋን ናይ ሕወሓት ሕጂ ዝተወሰነሉ ምክንያት ብዙሕ ረቑሒታት ኣሎ ጥራይ ዕድመ ማእከላዊ መንግስቲ ዕድመ መሰጋገሪ መንግስቲ ወይ ግምት ስለ ዘብቅዓ ኣይኮነን ፖለቲካዊ ሚዛን ስለ ዝተቐየረ ፖለቲካዊ ሚዛን ተቐየረ ናይ ዓለም ናይ ፖለቲካ ምዝባዕ ተረኺቡ ስለ ዘሎ እዩ ስለዚ ንሕና ንደልዮ ህግደፍ ፖለቲካዊ ዓወት ክረክብ ኣይኮነን ህግደፍ ክሰዓር ኢና ንደልዮ ንሕና ንደልዮ መንግስቲ ኢትዮጵያ መጀመርያ ኣብ ሃገሩ ውሒሱ ንዓና ፖሊስታቱ ከሊሱ ጥዑይ መሻርክቲ ኮይኑ እቲ ፀገማት ብሓባር ክንኣልዮ ኢና ንደሊ እዚ ስለ ንደሊ ግን ነቲ ወድዓዊ ፖለቲካዊ ምዕባለታት ናይቲ ከባቢ ጎሲና ብምሕላፍ ባህ ዝብሎ ንተስፋ ዝቆረፀ ኤርትራዊ መንእሰይ ወይ ድማ ገና ፖለቲካዊ መረዳእቱ ኣብ ምዕባይ ዘሎ ኣይኮንና ንዛረብ ኣኺሉ ተሪፉና ናይ ፖለቲካ ሰባት ኢና ፖለቲካ ኢና ንዛረብ ንዛረቦ እንተላይ ናብ ጎረቤትና ንስወዲ መልእኽቲ ከዓ ኢትዮጵያው ናብ ሓደጋ እንተኣትያ አንተ በይ ኣነ ንስኻ ትሰማምዓናሉ ይደጅን ንሕና እውን ብተዛዋር መንገዲ ሓደጋ ንኣትወሉ ኩነታት ኣሎ ስለዚ እዚ ንቐልሶ እዩ እቲ ዛዕባ እቲ ምስ ሙሴ ዘለኩም ፍቕሪ ይምላልኩም ግን ሙሴ ንኢትዮጵያ መንግስቲ ፀልኦ ይመስለንን እንታይ ገይርዎ የፀልኦም ኣብ ረብሓታቱ ክዛረብ ከሎ ክምክቶ ባህርያዊ እንድሕር ደኣ ከምዛ ንዝብሎ ዘለኹ ኣረኣዩ ቀሊሱ ንህግደፍ ከም ቀዳማይ ፀላእ ገይሩ ምስ ኤርትራዊ ሓይልታት ክዛረብ እንድሕር ድሉ ኮይኑ ሙሴ ዝዓብየሉ ምክንያት የለን
ስለዚ ሙሴ ናይ ፖለቲካ ሰብ እዩ ፖለቲካዊ ቋዕቋዕቲ እዩ ዝገልፅ ዘሎ ስለዚ ፀላኢ ናይ ኢትዮጵያ ኣይትግበሮ ከምኡ ኣይመስለንን ግን ባዕሉ ስለ ዘሎ ብዙሕ ዘዳኽመ ይብላን ይቀኒርኒ anyway ምናልባት ወደባት ክንጎ ሓንቲ ወደባት ዘወትቦን እሽተ መሰለ ሓንቲ ደቂቃ ጥራሕ ዛረብ ወደባት ክስዕባ እዩ ክመጣ እዩ እሺ ሓንቲ ደቂቃ እንታይ ዝበሃል ምስል ኣሎ ገረብ ዘይብሎም ሕሕት ዓንዲ ገብሩ ኢሎም ኻ ሕሕት ዝበሃል ገረብ ኣሎ እንጂ ንሱ ዓንዲ ይገብርዎ ብዝኾነ ናበይ ክመፅእ ኢለ ሕጂ ፖለቲካ ንኸተምልቕ ፀኒሕካ ሓንሳብ እዚ ሳብ ትምህርቲ እንተዝኸውን መሓሸ ጥዑ ምስጊ ኣነ እንታይ ክብል ይደሊ መስለኩም ኣሕዋት ሕጂ ንኣብነት ሙሴስ በቃ ምስ ፖለቲካ ትማሊ ኮ ኣብ ኢትዮጵያ ነይረኩም ምስ ኢህደግ ከሎ ኣባል ስምረት ኮይና ኣብኡ ነይረኩም ሕጂ ብጎረቤት ዓዲ ኮንካ ምቅላስ ገለ እዚ ፀገም የብለና ኣነ ንፅርቲ ኣጣቕሙ እንታይ መበገሲየይን መዕለብየይን ኤርትራን ህዝቢ ኤርትራን በዚ ከዓ ኣብ ዝኾነ ሰዓትን እዋንን ግዜን ኣብ ምልክት ሕቶ ዝበሃል ኣይእትወን ዲክታቶር ዝርአሉ ዓይኒ ህዝቢ ዝርአሉ ዓይኒ ሃገር ዝርአሉ ዓይኒ በበይኒ ናይ ሰለስቲኦም መነፀር እዩ ዘለና እዞም መነፀራት እዚኦም እታ ቀንዲ መነፀረይ ናብ ስርዓት ይግደፍ ክትከውን ከላ ተቐዳማይ መበገሲየይን ወሓሰይን ኢለ ዝኣምነሉ ከዓ ሃገረይን ህዝቢ ስለዚ እዚአን ኣብ ግምት እትወን ሕጂ ኩላ ግዜ እንድካ ተደጋግማ ከምዚ ኣብኣ እውን ክሊር ክገብረልካ ደጀን ንሕና ኣበይ ተኮር ገርና ዲና ንቃለስ ባዕልካ በላ ኣነ ናተይ ዝብል ዘለኹ ኖሞ ምክንያቱ እዚ ሓሶት እኳ እዩ እዚ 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 ከምዚ ዓይነት ከይዲ እንድሕር ኣነ ንዓኻ ከምኡ ክብለካ ኮይኑ ሓደ ብከም ዝበልካዮ እንዴ ባዕለይ እውን ኣይኮንኩን ጠቂነካ መሰረቱ ኢትዮጵያ ምኻድ ጌጋ ይዛረብኒ ነኖ እሞ እቲ ዝበልካዮ ስድጎሞ ኣነ ፖለቲካዊ ስብእና እውን ይደሊ ኣብ ናተይ ክተቕገለ ፖለቲካዊ ስብእናስ የድሊ እዘን እሞ ከምራፍ ኖርማል እንደመልሰሉ ሕጂ ኣብ መንጎ ምእታው ንሱ እኮ እዩ ዘናሃሮ ነቲ ነገራት ነቲ መድረክ ዝርብሽ ተን ዝበልክዎን ይለየን ሕጂ ሓንተ እውን እንታይ ካልካኒ ብሬን ሒዝካ ክትፀንሕ እመነ እንብለካ ኣለኹ ደጀን ሕጂ ኣቂድ መሰብ የዛረቡ ዘለኹ ሪኮርድ ድዩ ንስኻ ካብዚኣ ወሪድካ ኣብ ኮረሻ ብልፅግና ኮንካ ናብ ኤርትራ ገፅካ እንተ ደኣ ብረት ተኪስካ ንስኻ እየ ዝብለካ ዘለኹ ወሪድካ ናብኡ ገፅካ እንተ ተኪስካ ኣነ ከዓ ኣቂድንኻ እየ ክፀናካ ምክንያቱ ዝቃለሰሉ ኣብ ምስግደፍ ማለት እዩ ተነፅራ ጃስ ንምንፃር ምስ መን ኢኻ ክፀንሕ ድሓን ኩሉ ሓደ እንዲ ግን ጃስ ክትብላ እምበር ኣብ ቅድሚት ተኮይንስ ምስ ሻዕብያ ዓንካ ይሃፀን ኣነ ምስ ዝኾነ ሓይሊ እየ ዝመፅእ ናይ ምስ ዝኾነ ሓይሊ ይኮነ ኣነ ፅራስካ ምስ መንኻ ኣነ ኣብ ኢትዮጵያ እንድሕራለ ምስ ዝኾነ ሓይሊ ኣብኡ ዘሎ ብረት ዘሎ ምስ ዝኾነ ሓይሊ ኣነ ፅራ ንስኻ ምስ መን ኢኻ ክትመፅእ እንታይ ሰምዕ እንዲኻ ብልፅግና ይኹን ኢህደግ ይኹን ካልእ ይኹን ዝኾነ ሓይሊ ብኢትዮጵያ ዘሎ ምስ መፅእ ኣነ ከዓ ምስ ዝኾነ ኤርትራዊ ሓይሊ እየ ዝከላኸል ምስ ህግደፍ ማለት እዩ ብሓፂሩ ምስ ብልፅግና ካ ትመፅእ ኣይነገርኩ ኸ እንዴ ኣይ ነጊረካ እኳ ኣነ ኣብ ኢትዮጵያ ዝገዝ ዘሎ ሓይሊ ብልፅግና ይኹን ኢህደግ ይኹን ዘሎ ዝመፀ ሙስ ይመፅእ ክነተዓርቃ ዘደጅን ኣነ ሓሳበይ ከም ደስ በለካ ክዘረብ ኢኻ ኣነ ብለካ ኣለኹ ፖለቲካኻ ከየነፅርካ ጉዳይ ህዝቢ ኤርትራን ኤርትራን ንፁር ፖለቲካዊ ዕላማታት ከይሓዝካ እንተ ተበጊስካ ምስ ብልፅግና ኢለካ ብፍላይ ከዓ ንስኻ ካብዚኣ ወሪድካ ኣብኡ እንተ ኸድካ ኣነ ከዓ ስብለካ ኣለኹ ምእንቲ ህዝበይን ሃገረይን ኣቂድመካ ኣለኹ ብንፁር ማለት እዩ ሕጂ ንስኻስ ኣብዚ ፖለቲካ ናይ ኤርትራስ ኮፍ ኢልና ንዛተ ሪኻ ሕጂ ጎይታ ጥዕምስ ክትሪኣ ኣለካ ዶ ታርእስቲ ሕጂ እዚኣ ድያ ኮፍ ተብል ማለት እዩ ኣብ መወዳእታ ምስ ህግደፍ ዝፀመደ ሰብሲ ምስ ፖለቲካዊ ሕርያ ኣልዒልና አንፃር ህግደፍ ዝዓፀርናስ ክንዛተ እዩ ዝደልየና ናብ ሸውዓተ ደቂቃስ ጌርካ በጃኻ እንደወና ቀፅል ድሓን ቀፅል ኖ ፅቡቅ እዩ ምንፃር ፅቡቅቲ እያ እዚኣ ፍትያ ኣይፀላእኽዋ ሕጂ ንኣብነት ለካ ኣለኹ ብንፁር ኢኻ ከምጠልካ ሕጂ ኣብ ኢትዮጵያ ኮንካ ኣነ መበገሲየይ ኤርትራ እዩ መበገሲየይ ህዝቢ ኤርትራ እዩ ኣብ ህዝቢ ኤርትራ ናብ ኤርትራን ዝኾነ ይኹን ምድርዳር ዝበሃል ኣይገብርኒ እየ እንተልካ ካብ ብልፅግና ዝወሃበካ ሓገዝ ሓላሊ ንዓይ እፅራትልካ ፖለቲካዊ እምንቶኻ
ኣነፅር ብዚኣ ንፅር እያ ስለዚ ናብታ ናይ መወዳእታ ክኸይድ ድሕሪ እውን ናቶም ካልኦት እውን ድልክብ ሓንቲ ክብላ ዝደሊ ግን እንታይ ደለኹ መስለካ ደጀን ፕሊስ ደጊመ እየ ዝብለካ ዘለኹ ኣብዘየሎ ዓለም ኣይንዛረብ ይትረፍካ ድሓን ቀፅለ ብሓሳብካ ናይ ትረፍካ ኣብዘየሎ ዓለም ኣይንዛረብ ምክንያቱ ፅባሕ ጋህዲ ስለ ዝኸውን ሕጂ ንጋህዲ ዝኸውን ዓለም ሒዝና እንተኸድና እዩ ንዓና ወላ ፅባሕ ዋሕስ ክኾነና ዝኽእል እዚኣ ንዓኻ ከም ለብዋ ክበካ እቲ ነዊሕ ምዝራብ ምትንታን ካልእ ስልጣን ምስ ሓዝካ ክኾነካ ማለት ሽዑ ክተዛብዖ ነቲ ትደልዮ መልእኽቲ ተዛብዖ ኩሉ እቲ መልእኽቲ ከይውሰድ ሕጂ ግን ምሳይ ክትካታዕ ከለካ ምሳይ ክትዘራርብ ከለካ ሾርት እንተኮይኑ ቀሊል ይኸውን ንፁር ይኸውን ንክፅል ከዓ ናቲ ሓደ ስቴፕ ንሰግር እሞ ተንኪዩ ብሬን ግዜና ክንራኸብ ሕጂ ሙሴ ንራኸብ ኣይመስለኒ እንታይ ኣለካ ሕጂ ምሳና ዘራኸብ ከምታ ዝበልካያ ጥራሕ እንድሕር ጌርካያ ግን ኣብኣ ንራኸብ ንኸውን ኣምላኽ ፈልጥ መን ኢልዎ ሕጂ እዚኣ ኢና ኢልና እዚ ኣብ መወዳእታ ናብ ፅምዶ ከይድካ ኣብ መወዳእታ ምስግደፍ እዚ ሕጂ ክትመለሰይ እንኳ ነፀረሉ ዊች ሚንስ ካብ ታሕታትነት እንዳሃደምካ ኣብ መወዳእታ ኣብ ገበነኛ ክትዕቆብ ምድላይ ታትስ ደ ፖይንት ባይ ዘ ወይ ታንክ ዩ ሙሴላ ፈተያ ኣለኹ ያድባ ኣይፀላቕኩም ኣብ መወዳእታት ናብኣ እዩ ዝጎየ እቲ ሪስፖንሲቢሊቲ ዘይወስድ ሰብ ከይዱ ብታሕቶ ዘይብላ ክዕቆብ ግድን ይኸውን ማለት እዩ ሕጂ እቲ መንሰይ ከዓ እዚኣ ፈሊጡ እንድሕር ርሒቑ ንምንታይ ከምዚ ኣይትበሉ ላይክ ኣክሰፕት ግበሮ ትከይዲ ሓው ሙሴ ብዝኾነ ሰማያዊ ስውራ ናባኻ ምን ፅብቕቲ ኦኬ ቴንክ ዩ ዓወት ሰላም ጥዕማይ ኩሉ ማለት እዩ ደጀን እውን ሰላም ሙሴ እውን ምክንያቱ ደጀን ሙሴን ቀፃሊ ስለ ንራኸብ ዓወት እውን ከምኡ ማለት እዩ ኣነ ርእቶ ቅድሚ መሃበይ ናተይ ርእቶ ክህልወኒ ተንኪ ዓወት ንጥዕምዝ ግን ንደጀን ሕቶ ክሓትት እተን መልሲ ከዓኒ ሕፅር ዝበላ ክትምልሱ ዶ ኢኹም ማለት እዩ ክልቲኹም ኣብ ሰብዓኹም ሓዊ ጥዕምዝጊ ኣብ ግሎባል ኣለካ ደጀን እውን ኣብ ግንባር ግን ናይ መትከል ፍልሊ የብልኩምን እስኪ ብኣኻ ክጅምር ጥዕምዝጊ የብልና ናይ መትከል ፍልዩ ሃልዩ እኮ ይፈልጥን እዩ ኣነ ካልኦት እዮም ዝብሎም መትከል ዘሎ ረዳእታን ካልእ ሕራይ ናይ መትከል ፍልሊ የብልኩምን ደጀን ከ እዚ የብልና ይብል ኣሎ ንሕና እውን ዘይክህልወና ኢና ንደሊ ግን ኣብ ዝነበረ ከይድታት ግን ኦፍኮርስ ኣለና እዩ ኣለና እንታይ ሓፃር መልስ እንታይ ዝፈራርሐ ደጀን ዓርኪ ኣይትስሓ ኣነ ሲሪየስ ዛረብ ሕጂ ፀወታ ገለ ግደፎ ኦኬ ቴንክ ዩ ጥዕምዝጊ የብልና ኢሉ ደጀና ለና ኢሉ ክልቲኹም እንድሕሪ ናይ መትከል ፍልሊ ዘይብልኩም ሓው ጥዕምዝጊ ልክዕ ከምቲ ግንባር ከይድዎ ዘሎ ምስ መንግስቲ ብልፅግና ክትሰርሑ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ያ ከዓ ብኣኻ ጅምር ጥዕምዝጊ ሓፀራይ ኮንት እንትምለስ መረዳእታ ሓንቲ ደ ክትበኒ ምክንያቱ የብልና እንድሕር ኢልካ ሓፃርያ ደሊ ድኸርናተይ ታሹ ማለት እዩ ኣነ እሞዚ ዳ ተኣኻትሎ ነገርካ ከምዞም ፅናሕሞ ጥዕማይ ከፈረጃካ ከምቶም ተፈሪጆም ዘለዎ ሓንሳብ እንዳ ሞምስላ የማታይ መስለካ ማለት እዚ ናሕና ንታእሽብ ይኮና ኖ ግድን እዩ ፖለቲካዊ ትንታነ ክህበላ ስለምንታይ ይሰርሑ ስለምንታይ ኣይሰርሑን ክሰርሑ እንተኮይኖም ብከመይ ምክንያት ከይሰርሑ እንተኮይኖም ከዓ ስለምንታይ ገለ ዝብል ነዊሕ ገበላ እዩ ሕጂ ወይ ከም ሕቶ ሒዞመን ይፅንሑ ኣብ ሪጎኦም ክምልሱልካ እወ ዓዊታ ምክንያቱ እዚኦም ፖለቲከኛታት ስለዝኮኑ ኣብቲ ካልእ እወ ምክንያቱ እተን ዝደልየን ዝነበርኩ ኩላትና ንሕና ኣብቲ ፖለቲካ ከምቲ ዝበለ ጥዕምዝጊ ኣብኡ ኣለና ማለት እዩ እተን ዘድልያ ሕፅር ዝበላ ክኾና የደሊ ድሓር ኣብ ትንታኔ ክመፅእ ይኽእል እዩ ማለት እዩ ብከምኡ እየ ስለዚ ሕጂ ድሓን ሓጣር ክምልሰልካ ናይ መትከል ፍልሊ የብልናን ዝበልኩ እነ
ነዚ ዝበልካዮ ወይ ሙሴ ምሉ መዓልቲ ንፁርነት ክብሎ ዝወዓለ ንዕኡ መግለፂ ክሳብ ዘይሃብሉ ኦፊሻሊ ንሕና ዝተፈላለዩ መንገዲ ገሊፅና ኢና መግለፂ እንተሂቦምሉ ነቲ መንግስቲ ኢትዮጵያ ዘልዕሎ ዘሎ ሕቶ ዋንነት ባሕርን ካልእን ንድግፎ ኢና እንተኢሎም ካብታ ዝበላ መዓልቲ ናይ መትከል ፍልይ ክህልወና ክእል እዩ ሙሉእ ምሸት ምስ ደጀን ሓወይ ክዕሎ ዘምስኾ ግን ወላ ሓንቲ ፍልይ የብልናን ወላ ሓንቲ ተንኪ ኣብዚ ዝበሎ እና እንዲሁ ሕጂ እቲ ቀንዲ መፈላለይ ነቲ ኣብ ከምዚ ናይ ሓቢርካ ናይ ዘይምስራሕ ቀንዲ ዘፈላለየ ዝለዓለ መትከል ከም ዝበልኩካ ሪስፖንሲቢሊቲ ዘይወስዱን ኣካውንታብሊቲ ዘይብሎም ተቃለስቲ ኩሎም ኣይኮኑን ገለገሊኦም ብምዃኑ ዘጋጠመ ሓጓፍ እዩ ብድሕሪኡ እውን እቲ ኣሰላልፋና ፀላእቲ ብምፍጣር ተሓይርና ኣብ ዲያስፖራ ክንነብር ዓይነት ምናልባት ጥዑም ዘረባ እዩ እቲ ውሽጢ ኤርትራን ኤርትራ ተኮር ዝገበረ ፖለቲካን ገለ ዝብል ናይ ኩሉ ከምኡ ክኸውን ይኽእል ድሌታት ግብራዊ ስራሕ ኣብ ንኸደሉ ግን እቲ ካብ ውልቃዊ ባህሪ ጀሚርካ ክሳብቲ ተኣዛዝነት ዘይምህላው ፍልሊ ኣሎ እቲ መትከል እውን ገለ ሰባት ንኣብነት ከም ሙሴ ፅምዶ እዮም ምስ ፅምዶ ከዓ ሓቢርና ይንሰርሐን ኢና መትከል ከዓ ንሕና ምስ ፅምዶ ዝተፃመደ ምስ ህግደፍ ከም ዝተፃመደ ስለ ንሪኦ ምስኡ ኮፍ ኢልና ክንሰርሕ ኣይንኽእልን ማለት እዩ ኣብ ከምዚ ዝኣመሰለ ከይዲ መትከልና ሓደ እዩ ክንብል ዝከኣል ኣይኮነን ቴንክ ናይ መጨረሻ ሕቶይ እምበኣር ምስ ብልፅግና እንድሕር ክትሰማምዑ ክኢልኩም ፖለቲካዊ ፅምዶ ትግራይ ቀዳማይ ታርጌትኩም ስለዝኾነ እዚ ከም እንታይ ኢኹም ትሪእዎ ክልቲኹም ማለት እንታይ ትግራይ ኣይትረዳን እንታይ ትግራይ እንታይ ታርጌትኩም ከመይ ኣብርሃያ እስኪ ምክንያቱ ደጀን ኣብ ፖለቲካ ኢና ዘለና ፖለቲከኛ ኮንካ ኢኻ መፅኻ ምክንያቱ መንግስቲ ብልፅግና ኣይትኻ ሲሪየስ ነገር ኣይትኻ ምክንያቱ ኣብዚኣ ሕጂ ፖለቲከኛ ኮንካ ተቃላሳይ ኮንካ ሓላፊ ኮንካ ኢኻ መፅኻ ዘለካ መንግስቲ ብልፅግና ትግራይ ከም ትግራይ ክትጠፍእ ኣለዋ ኢሉ ታሻዒ ዓመት እዩ ሒዙ ዘሎ እዚ ከዓኒ ንትግራይ ካየጥፈየ ኣይድቅስን እዩ ስለዚ ሕጂ ምስ ብልፅግና ምዕጣቃ ኣንፃር ትግራይ ንክትከውን ከመይኹም ተዳሊኩም ልዲኹም ክልቲኹም ማለት ንሕና ናይ ኤርትራ ተቃለስቲ እንዲና ሓው ሰማያዊ ሰውራ ትግራይ ኣካል ኢትዮጵያ ምስ ማእከላዊ መንግስቲ ናይ መንግስታዊ ኣሰራርሓ ሽግራት እንትልዋ ሰያ ትፈትሖ ሳና ዘረኽብ የብሉን እዚ ንሕና ክንገብሮ ንኽእል ምናልባት ሓደጋ እንተኮይኑ ኣብ ዝኾነ ነቲ ህላዌ ከም እንታይ ኢና ክንብሎ ከም ሳልሳይ ኣካል ወይ ወሃብቲ ርእቶና ክንብ ንኽእል ኢና ወል ኣብ ፖለቲካዊ መትከልና ክነረጋግፅ ንኽእል ኢና እዚ ማለት ግን ኣብ ውሽጣዊ ኩነታት ናይ ኢትዮጵያ ኢድና ንእቱ ማለት ኣይኮነ ምስ ንሕና ዝራኸብ የብሉን ክብለካ ኢለ ባይቶ መጀመርያ ዝወከልና ኣካል የለን እንዲሁ ሓሳባትና ኢና ከም ንጥፋት ተቃለስትን ንንፀባርቕ ዘለና ደጀን ተወኪሉ ድሓን ወኪል ተወኪለ ይበል ኣነ ውልቃዊ ሓሳብ ውልቃዊ ሓሳብና የብዚ ንቦ ዘለና ሎሚ ገርም ሕጂ እንታይ መስለካ እማ ብመሰረቱ ኣነ ህዝብታት ናይ ኣምሓራ ኩኑ ናይ ኦሮሞ ኩኑ ናይ ትግራይ ክብደሉ ኣለዎም ዝብል እሙንተ ይብለየን ናይ ህዝቢ መሰል ክኽበር እየ ዝቃለስ ማለት እዩ እቲ መሰል ከዓ ኣድማሱ ሰፊሕ ካብ ጫፍ ናብ ጫፍ ዓለም እዩ ዝኸይድ ስለዚ ህዝቢ ትግራይ ኣይኮነ እዚ ካልኦት ህዝብታት ኢትዮጵያ ይኹኑ ናይቲ ዞባ እውን ክብደሉ እንደሊና ንዛረብ ዘለና ብዛዕባ መንግስትን ፖለቲካዊ መርገፂታቱን ናትና ፖለቲካዊ እሙንቶታትን እዩ ስለዚ ህዝቢ ትግራይ ክብደል ኣለዎ ኣይኮነን እዚ ብናተይ ድሌት ተኮይኑ ፅንፂ ዓይኑ ከማን ክነፍር ኣይግብኦን ብፍትሒ ብስርዓት ይክዳነ ዘለዎ ሻዕብያ ወላ ናይ ማሴ ብደረጃ ዓለም ክትሪኢ ከለካ ዕላማ እዩ ተልእኮ ኣለካ ኢንተሌክቹዋልስ እዮም ማስልጡናት እዮም እቶም ሰባት ኢኖ ናይ ምትላል ባህሪ ኣለዎም ናይ ምዝራብ ባህሪ ኣለዎም ክኢላታት እዮም ሕጂ ሻዕብያ ክሰዶን ከሎ ናብዚ ሰለይቲ ኮይኖም ኣብ ውሽና ኣለዉ መዓት ኣለዉ እዮም ንኣፍልጦኻ ማለት ቃልሲ ንምንታይ ዕንክሊል ልብል ክትግምግሞ ኣለካ ሕጂ ክሰዶን ከሎ እንታይ እዩ ዝገብር መጀመርያ ግሪን ላይት እዮም ዝወሃቡ
الشعب يدلايم عين كون خزارو خصرفو خواردو نتي ابتي قرزلو حفاش كؤمنو معات نغريم زاربو معات نغريم زبلو قال ملتات يامنو تزاربتي يوم حرام متى خاطرهم كل جزم سوازيم امرحنتي خاطرهم قبل عليهم دموسو بزح ساعتهم زتريو داني خودو 10 عامتكم ساعه خودو خلو سقاب دم يم دخفلو سرحيو دموستنياتاتهم رديكالو تلخلوهم دن كيدم ركعتهم أبي أخذ ترخبهم بخمي أخذ اليوم تلكاني كم ذلك أنا يبغى علينا سمود داتو زبرينا حمودنا بنتجي حدش نوسم على الفتيرو نشعب هذا السمبري نعلون السمبري رديكالو ناي كلنا يكون دمري كل تيكارزلو حجز مع بلزي أبجران وريدو نشعب حرقة خونا سلزغل أبت أقدستي مدرخات يمزغل كله أنت يمزغل خاوش عمتهم تكالا وسرارها حتى لنا ريت لنا يمزغل إذا مسوات أبغى خليها قوم تبلو جزء نخبر عينكم زقورو ماسك مقتل جزء تزبلوه حتى تردي كله شعو تفاقع كده بتابت عد سرع كده يوهبوا مي مثال لغتا بتابت عد كده أيتام مسافة تغيرنا نسكم نقدر زار مال تاي تابتالو تابت عد خاطر تاي تابتالو جي أي ما نزي أبتي مودة تابي خات حزم أفتح ترويتنا لنا الحر السا نمودة تا ديدلاين يا مالتي ريلاين سلزون تحلف يبلان أبا حجوات يوم تزاروا من البال مناتهم تدخل لهم لتم حبرسب نفس الشال ميدا قويو كم زرعنا ديستراكشن فترو قال ملا لايك مشان لك دلوجن دحر بزعبون كزارب تجمير كمان زقاو مكا نسوا ما يكونوا زقاو مكاتم سبات ساعة تفتيرهم يوم كم تقالسين فولتم تم قرنتهم تقبلهم سبات حاجة خردنا الله تسلت تجابات دحر مو داتا كم نلاقي عليه ناس صمد الشعبيان زقبرو زلو سرح دقوا فوق يبلغ كيدم مالتي واو تبلشوا ثانك يو تقولون مالتي ردي خلنا سب مستزارب إخا تردون حر يناس رازي كنا بزحاتون نتصم دون دق فينا زلو سبات مسيام تقول بالين لجلس نبورو هنا بوليتيكا كونه زي بقى نايريسات متكلي يعني تمسي حواحة الشعبيان رخلتي محبرة سيهم كتوفو زلو محبرة سيهم كندي ميلنا زدفو زغزو في ما بزي 3-4 عام زرعنا مالتي إذا political كتحسب أنت لا خونك this is not politics سلزي بخمس درجة أزري أنا دحر أنت يزري زلقو بزحت ونالله ماو كقدفة وتحساسبة حسكم الشعب يزا أكل سألاي كم تقدم زولكم هيوتكم مسايخم زي سلمة سرعات ندهلو كله مستقال الساعة زورك زولو تقال منين كتب تحضر مالتي نحن هنا الفلتلكا نحن هنا المرحكا نحن زي بقولوا من يخصها كتمرح يدخل كتقالس تخليها تمرحنا يدخل تقالس أبغاني دخلنا دحن سيركا أبزتيني كتب تحضر أنا تاخذ قبرك نحن تقبرك كلني شجرك سياسي سياسي هو منين كتب تحضر كم زقين بابز تفاق أرجع هذا عسلين بابلع تكتب أرجع عسلين بالله عقلي ريالن عقلي كوي عقلي تعقستير لي عقلي دلي سمع جاز حتى عالله إنه عقلي يلن عقلي تزينه هذا بحري هذا أبت لايف ناو تزول دي مسألة زول تعاوب كلمة دكاسي دكاس لا بروغليتي أنا لي كسبر لا أنا دلات كتبقى كسبر لا إذا أما نسيزين تكي وندي ذا صراحة لا بعد كودي أنكو غير ما عقل ضاقن بارتبع العقل ريا أسكت قبل أسمع أبزغنا يكون حسابهم كسب ودو سبات بعقل نتعكسني أتودو واي إشتمال لو بسكي ما زي أمل كافيشو حتى عندي أخويناش كلها حتى أنا وش معركة أنا وعدنا زينا خوينا أنا برا تبقى عركة كوسا أنا كوسا على خزني لأنا وحاولنا أورب أجي توم تايد تشجر مسلك توم قال لهم من أشياء تفرطني زاروا كل غانا رز وجه لك قدف إني ودس بلا قدف تاينس
أنا خزارب كله ساينس بس نفلتتي صغير قال يكون جي نوع عامة زرع أنا جي ولا نوع على سامع عركي تقول لا أنا تسفلت سامي كون أنا تسفلت صراحة هو بوليتيكا ماركو سامي كون تمسي تعرف طبعا رايك أنت ما قاعد كده يلا تاني كيدو هدراوي تقول لا قبل كم تلو خمان زي فلتان نفس الصغاز مهار كايرس سامع عارقي داوي دقيت حجز لك ودي ريك من الجميع سامع عارقي شكله وينو ريزالتي توسز لك قدما يوصل غلاك بس يخايلو ما ري عارقي نو انت هنا هدراوي انت غيركم يجيب بحري هدراوي ما عايزش كأت انت لا تبقى عارفه انت رسول مهاركني صورتي حاولت صراحه انا انت بقى عارفه انا انت صاز مهاركني صورتي حاولت تبقى عارفه ريجين تنصركم تحاوشني تذكرني عشان زنبو بزنبو تمام اجلس يعوشن بس بالا جيفت هاي ترفق يدبنير معي مسحفتي تردي عنا من باب عقمي فلتي يسمي أبتو أنتي رق لنا والله شو عبالي عير كسام لومي منتي لو مغات بالحقاتي ومرغات قصاص يرمو كما عاركي نس أبانا أزليك أمبر نحنا نجازي نقاوم يرى بحساب ميرنا زي بزعبة هاجرنا مدنا جاز قلت هذا قلنا ملك اللي غلغات تردي خلنا خاب قدمنا خمير بقى بزهاجر زيا محبرة وفيت اللولو بقى كالي كم زل لون قبولهم يقطعت نحرد على خوينو بقى خلاص مورات أكلات هسافي لا بحري عاركي هاجراوي خا يودير ريكتب القرب يتريفاتك هذيك الري الري دي زبل أنا تبقى عاركي مو تعلق ولا حتى كويس أنا كاب شاف إيرترا إذا حسب أنا بقى خمي تلبدي خاب بنك أفريقيا حاسب بجرا حزة اسمع ماليا زي بالله تبقى عاركي هجي أبزانا جنبار النات فلالنا أنا نسخان نبر بزعبة جنبار ده نمن تايدا جنبار زيت فتوى مثل كده نقرأ أنا نشور حق سبزر دول منياتهم جنبار تفتيرون الحردا زولو رز عدا أتيو ترى بحثنا شعبي اسمه شعبي أصل زخونكم شعبي خطفيع لونكم شعبي يزرقاقس كابياسي 23 ساعة توقع عايزني جنيفا خيدي خلتشن 10 شدشت بيني حد يرتاح انت خبر كيف كانوا انفورميشن كنت لتلوها هتبص خط تاي قبر له هو حق خاطركم ناس اللي هاي لا يزن عندي الناس اللي هاي راح كويس فول تايم جوب 10 سنة يكون ولا أنا صراحة ما تباك صراحة أنا حق زرابا زي ناس قال عملقت تراكاي فترة اللي أمبر زبلو قالوا ولا حنت أنتم زبلوا وصل من نيراس أمس عزمن يفرقوا فوق عايز قبل الناس اللي كنت باكو نيراس هذا تحاول بيتنا حنت زي زاربنا با حجي يناس عملقت قاي سرح تراي سفرح زول لكم بر قالوا ولا حنت أنا كنت نزاق جد لزي أصغر يكون نكو تقاليسيا زي أبو أحمد يتابك إما ود حبوي نعدق صدق ما تقول تحت لك أنا تبقى عارك ما عاد وجه لا لا حقي فازل لا ذا جنبار لو دحاب نحابوي كدولة سمعني سمعت عمو تباك أبزنا برع رماكو سبا نيرتي نايكوين عتابتي دحر الناس الناتي وتصيغم بر كندي جنبار مريحو زاتو سبا يكون وجه تبعتها أيو مزغنا غنين يكون نزبل أبزي سمع عنده يحيرو تصيغون تخينو تخكلي أبتزنا برا العلماء جن بدك أنا ناسي معارك فلت كذا قناتي معاركة تاي معركة نزي ما ود حبوا جن عدم سردكم ما جولة تتحسن راح بطلني رنايت كده تباك نسندي غرب جرمان كذا قناتي معاركة معاركة كنا كركاو تباك عاركة توم جنجاويت مش نيرهم دحرة خيام با جنجاويت نيرهم كابوت مرحبا طلن نيرهم أيا أركب خيط صدق بلون نيرخ قف خلو أيا جخا أركب بلون نيرخ قف خلو مرحبا طلن ناسو يرد توم جنجاويت ده زرا والله أي حق هاني أنا ده حار تايم بس لك أنا علم سقف إحنا يقول زودي بلوم نتم زهادم ونسيات
ኣብ ዓለም ዝኸፍእ ሕማም እንታይ ከም ዝኾነ ትፈልጥ ግዳይነት እዩ ሰብ ብናፅነት ክሓስብ ኣለዎ ንጉስ ነብሱ ክኸውን ኣለዎ ፀጊዑ ገለመለ ተፈላለዩና ኮይና ሕጂ እኮ በቃ እስኹም ዓድኹም ተኣቱ ስመራኹም ተኣቱ ንሻዕብያ ተኸላኸሉላ ድሕሪ ዓርኪ ስኻን ጀምዓኻን ሄዶ ተው ዳንጋ ወገን ተባቅ ዓርኪ ራ ኮነ ገዲፎምና ኮኑ ወይ خيد እንደ خيدو كورشب على كلنا جل تخلخل نيسياس بحري دحنو هاجر دحنو تفاك عرقي انا لك الله انا كفاوي قدوم كو محريكو بحر مسقبركو ايطعينكو حجوين كنت محر الحر داخنكم عرقي تفاك عرقي زي كده خليهم دكاسي يوصلوا تفاك عرقي بس حسبوا قدوم كان على واي دارك واي دارك صبوت مرتكو هذا سلام سخلم مسكرم قصلا اسكتبا دعرون فيش من هبينا ودينا بقى خلوميو انتي بورغن ابزيا كابزيا منين حليفكم تغيروا ነገር የለም ቲ ባህር ዓርኪ አንገረከ ጉዳይ ካለ ኸይዲ ካለ ጉዳይ በሰለ በሲራስ እጂ እንታይ ቲ ዝኸይ ዘሎ ምዕባለት ናይ ግንባር ጉዳይ ግዳይ ምዕባለታት ከመይ ኣሎ ተፋቅ ዓርኪ ቁርብ ሓበሬታ ኣብቴት አይ ግዳፈሮ 5000 ሰራዊት አለው ይዳፈሮ ተፋቅ አይ ግንባር ናይ ግንባር ሓበሬታ ከበካ ናይ እዝኒ تقريفنا يا سوري خليتنا كل نجار قريب ما هم راح مالس بلا شفت الميدا متيناكو مزراب بسراح بجبري نتي زخيد سقطتها حيال تكون على كانياتو لازم نمزي لا ما دي تبقى عارك انا ممكن نزلوا ممكن بارنا ممكن غلبال نزلوا ممكن يزلوا لا جنب كسك حتى طلعت عدي عدهاته كلهم يسحنون ناس نتجاوز انت معبالتات قن شو معي انا حاسي نبعالي ماسك انا غزرو قمت كاني صغرا قندقن بي سخن فاتين تبقى كنت معكايكو تبوظ ونظر ما كاي خزرها مسيهم زرابا خليهم مري ايه ما عارف زي ما خاطر مسترف كده حرام بس يربطني انت ابزلن قص انت يحزن مسلك خبري زبل انت بدحري زوتطوم سبات አሉ ዝልኹም ማሲ ኮኩፍታ ይባሉ ማለት ይችላል ፖለቲካ ዛንታና زياز يا تبقى عارك زي بحر دري الله هاي يلخي وقنا يلخي كانوا الصورة السبات دي زاربو دي رأيو بقى خمزيلكم كيدو قال فتونس هاي زغاني يا مطب مهورات قال زبلوهم ديما كلا أديم تدفع نسمع كون حقا مهورات الله قال على البحر عارك بعد من يمزلوا خو مين مخان بعد مش ما أصلا كيسوا أنا بعد زي أنا حد نجر كعل لك بحر عركي زجر من نجر سي سها نلاوتي نعنياتهم سرحة وسرح سلز لك تعرفنا جنبار قدايس يتم مهارات جلز بحاله فليت كام الله تمناي إرترا قالوا زي الرأي جي نأبي حمد دويلو بس نحنا هنا هاجر كنمرح نخيل يا كم زعق من لنا بتخان جنبار تقام حسبه زي زي مكان مكان كوي وقرصة كوي هتقدر تفارنا كوي قرصة تاني لنا قدي خداري لنا لا قدي خداري لنا فلتوني هم زوزازيو أين فلتو من أبي أبزن أبرو أبي يفوديم زي الرئيس سباد سابي مالسنا أبركتم يبلغ سباس نمنيكم مرحو جبانا يجحل فكاتي نقر تردي قالوا تفلتوهم ليهم منهم زي أنكم زبلنا له زي حفرايم حجي لازم اسمع عندهم بحرية برزيركم إنكم تبقى عركي سمعنا قاچيدي هم لكم تبقى عركي قاچيدي سوي مسفنتاي دي ميلوا إيشي أنا قاچي هاي كون شاري من يلا هاي كون لك قاچي هاي كون شاري من يلا كون جامع ما نقرأك زين تنحدق إن شاء الله تناي أم حد زي تكلا إن شاء الله ينو إيشي زكا كا دحر انتهي قداي كما يتبلكاس تحفل جتايو
ما حدا مورسي أبستحت درجة حرس سوري قلنا هاللو مسيو قلا بركته زي قبرس هاجر كمريح لك أنا مني أخذ مرة زين فلتك ولا زين أنت أخاك يركبتي زبخان دات بتن زبخان دات سبب وندامو تنات قلت أنت أخاك بركيتك زحت زخم اللي سوي كله نو طبعا أنا قهوة قلنا سمعنا كبر مثلا لا كي تحسبوا لا تشد صلا ديهم متعزواهم كمان كنا خسوهم نو أنا بعرف عارك من مسلسل قام حجها أنا زمرة بوشن رخبكو أنا زمرة حقي منا مسبنكسن زمرة سوا يكون زمرة ريق ما لهم في رأسهم حسيخون ديو ريخا يكو مصير ريخا جي زمرة حقن ديو أو بلع لزمات السبب ولا وانت تمريز لايك سيمبوليو تجزأت حقي تكونسشن زبها النجار يا تغيركم لنا حتى تغيركم لنا دايلنا وده عارف تصقم زخون زل عدو توينا كون كتاتو ديكم اي خيت ابينا نفعلنا انت برنا انا زخرف حب اقرنا كان كيت عنكل كنبل لكن انا قرنا عنكل انا سي مرتاح زي النبر ابزي تويدي سعد تبقى انا سكخيني تبقى عارك انا حمام انا ايتوبيا سويتها ايتوبيا صالح انا حاطط زي تبقى بالله على هذا تبقى انا حريت قمطلي شنكات الله يلولا يا شنو طلع جرب بروسس سمع عنده نسغاسي عصرت 4 عام تغير كندم بتقاوم ايش راه غريب الله ما بنقا غادي كابت دم بتقاوم تمام على ما سلاي بعد الناس تماري منيرو كله بقى كما خاص كندي سبات دناقر علونا مالتي واحدك أنا دايما نقبل هذا الزبطة لا وتجي حاجة قوي كنا كندي دناقر قبل غزل لها يعني اللي بعالو نفسها يا خوي ما تمارو يا نصرفو ندحرتنا هوديا دكتور يما يغني سبر زينا تكوز زينا بفلاي تبقى عركي أنا ناي مروز أجمع اللوم زي أمنهم سبعة أبزي أوروبا ساعة مزجبرة 3 عام مزجبرة ولا حد سجبرة سو فريش كمان ردي خان ستريسي يقولون البوليتيكا قالوا له كمان تزنفع أخواني خيري يزبل ردي زلنا أنا إزي 10 عامته وتدرنا زجبرة 10 عامته وتدرنا زجبرة فتح رأسي صبوا عب 3 عامات نفسه بيتيخي ناي ترانسبورت أبلاتي منقصي زبون جماعة سبات مهري عركي سادم حجي زوز حجي بفلاي تبقى عركي مصنعات 5 جبرنا أبزنا جنبار يمزلوا نبي حكنا أنا شجر كركب زم 10 عامات 10 عامات أبد شعب يزجبروا نفس بيتهم كخدو دموز تسايلوا بزرد خان جركنا تساعينا مروديو أب كسادم كيرو زي اللي كان يخلق تا تعطوا يزول كوا زي مش شع نعوم يخبروا مين خارات في البحر ده حجهم يركز لنا سمعنا لمن يخبروا مين قوميهم زي أمري خلقها شنكت يا معركي شنكت بعل بحر كو شنكت يزول ستريس قليل زلهم بس هديهم تدفع أمس أكيد ممكن شنكتهم كلهم دفع ثم عركي كمان حقو سيل لا بيوت أنا أجر عم نسي كيروسي 4 كيلو له 4 كيلو نعراتي هذا ساعة خمسة يعني ينقتل تعلنا تمام بلالني نتيني زبلال أنا أبغى خارج ما أبغى مرة تين أنقبرك سمع خيرك معرنا لا سمعني إما تادون كورة جلس بالكيا أيت نسكا أيت نفحكا حنا يتحدى تبقى عاركين حلف تخيلك مكان قدك نزلنا يا معركي تمهارينات كاندي زود عاوز تختم مارسا قدا لا تمهارينات كاندي ده كمان سمع عمو تبعك سوانا مشروع تماري أنا يونس حنا يتنكبلنا كان احنا تبقى عركي ادفرتايز غابا يزوي ما تبقى انا اوكي زيا نايتات إيسا خنا جرجع غابا عركي نايتات إيسا نايتات إيسا ناي فرحي نايتات إيسا دار حب تبقى سوي لكم
أنا كو خساي زقبرك ودو قال نعم هذا حد سقم يلا سبكت نعبط خديها ساكو بصحيح بنداد يلغات بصحيح كاتيسا إذا بصحيح دحان حنت دعرة ولا دحان قورس كم مسكونا خلتيهم حنت دعرة خلوا بومنا مسكونا خلتيهم سبك نعقل له أبو عالم مبزحت يوم أبو عالم عودها سبات ينعقوا يبدأ ربي غاد زيت خبط زيت فولت وزن تاي لا منت أم بس عو من عاق صبوي نعيك نعون ندخل يوم لا سيزم لني تشرفون ندخل يوم سأجم يقولون بوزع نقدر تحل في خميس سأجم يقولون أفتح على ما يقول سجاب بتشافي نهار سجاب موتي صغير نقاسي على ما يجي نابلة ممر بين ريخ ليسترو يبال صرفوا ليسترو صرفوا شاب صرفوا كلام مسرع سر طبعا ليسترو عقدر بوليتيكا مالت زي شي يسياس رئيس نقول مشاتن بين فكر من تحليل الموتور عيرنا تعال تاكسي له مالتي اجي حدا بينه زي رب حسب نير تزخون نير زي تاكل سب حدا سما مذكرون فتش مالتي قومي ببارون سب حرارتي حدا سب لا زي تربعون كبري اركي اذكر كنيسه هاي بفتش من لك نجي بين ري لو بقولك ذكرنا انت باق عرقي على ها قدر كسخان ودو سايد ما راح انا ذكر ابي هم ساعه زمرد ابي كيلو هذا السبزي عالم انت تريز لهم سلك انا في الخدمه زغل بركم سي لك نايز عدس كتك زغل برحس من الله واي هي راح يستفاق عربي كمان بربع عجز اسمع عنه قوسي نابلس بعد كل 5 سنين تفاق عرقي يزي نادنا زي ما راح ينادي خبازو زي دولار ترامب سمعنا لغركا سمع حسي تصرفوا لهم تناقصوا لهم السبزي انا اللي هو لا بصراحه تفاق عرقي لا يتسقع عليه هي النظر بعد أتروم صوت عزيز تماركاسي كمبيوتر ساينس تناقاسي حد حمش عم تجزع عزق دي تمرو نمان سد نبين لا بينا خمورة اللي ده بس كانوا تريس كونكو عالم ولا خزارة مش لك بتاع إنجليش كون دبلومات خزارة ريها لها سامي سبب كن نزل حركة الله وين تسمعنا وحرندو دي غندي سرعة انت يبلك له حدا قانقا انت يمسيلك قانقا انجليز الانجليزاويان نادين قانقا كم انا تقرينيا عربي قال فرديكال ودسب بتفطروا بلا يخلو فرديكال قانقا قليل نمري هذا بحد عمد ويا بشت شوارع خدمة مو انت خلنا دعي بيعتو تباق عرقي نلو ودسب اسمع لك ركا سامي بلا بنكا ودسب وهم هيأكل فرديكال ودسب يأكل بتاوش زلو سن لبنا مستوعب بالحني يأكل جي بزحات أبوتات كمحمدات كجميل كمان قدم أكاديمي يونيفرسيتي كوليج قال لي نمر بنت نيروم سفي سنو لبنا نيروم مستوعبت نيروم اللي قالوا سقاب حق ندابا ينو صحيفو تكلاو غيرهم سخرت نمر باتاتي علمكم يعني زي تمرت زي وضحت زل عالمكو تباق عرقي دبلومات خزارة ولا سي أبكن بترجمة يسي أبكن بترجمة بعرف أصدر بالك تردد كلام جي كم شحاوتي عن ركز المسيركا ديجاي بهم مثلك عاد أنا سامر أخذ بهم مثلك عاد بتياب لبا وش تخزن ولا فتة تنبر قالت نفسي مول على بينا سي فتة زلوا سب كل كده انتهت فتة له نفلتو خزار كن لا لي خال اسكخا حتى أب بوليتيكا إرترا رديها كمدر كله خزار كل حدا سبس زين بفلتة زي يقول له الصغير زرابة مثلا كاس خلا يزارو خلا لا يزارو وجو زارو نيرني وجو زارو نيرني تسمعين جواني بالغرفة وجو زارو نير كي تمهر غلو باقا مرح نيرو مجانين أبزغ الله خمسة ستة تسديد كاس خاق مرح نيرو بابنا تعال مسي أزغنا إرتها أسرع لا سوس أنا يقول سلا أقول مسرح والله ما تقدرين سبحان الحمد لله لك هذا اللغة زعجي الجوال بدل ما أمسكه تعالي اسمعي لايك برسنال أنا بدل بس أكيد المسخة زغون أنا بركز على كلها نتنقر ماما بدل ما أمسك الجوال تعال شوفي بدل ما أمسكه أنا باقي قاعدة في السرير صرت واحدة حبة بس ايديولوجيكلي دحري كنت مقطع كان حارس بس بوينت ردي خان موت بقى
نريجم تشيلسي طيب ممكن صوت من عيال سمعت بعدين يوم فتحت كاميرا بوليتيكا وصل حسب ريجم تشينج يخبرك أول ولا حد مستحيل تقدر بوليتيكا تسمع جاز من بالسي عندك أبينا ودنا خبزنا رأيك ريجم تشينج سي سبب تخلوتي تلوخي لك موسي انت اسك تلوخي نو تلوخي سي نزا ناي لما تعاهم كان ما مستحيل يطلع صوت بوليتيكا عشان هيك زورا بقول الفتاة صريخة بيني حرفت ما خلص ما قاعدة أقول لك كذابة بس مش يلو الجوال ولا بدون تمونا دينا تلو بدل لأنه الجوال صوت واحدة حبة بس وني انت اللي مسلك أبز وقت سقف كتقرب ولا أول كيت كان اي جوزوني اسمع نعي انا نقرا كانوا انا يبعلنا انا كنت ساجي كل سب لنا يبعلوا بلجاتات አሉ ትዲያና ስخنات ከብልጫለካ ሰባይ ነው አበኒ ጆሊ ጊዜ ታዝ ነገር ካነ حوالتي stay smart ለባንክ ትኮና ለፖለቲካ ታምስ ለከሰማ ነገራት ተቃየርቲዮ ትዲካሎ ጃንም ስኻ ዘላለም ስለخلوني ደንታይ ሰላም ስማህ ነው ሀርሰ ክትኮን ትኸሊያ you need to be smart ማለት አይስካን ባለ ዛሬው ነገራት ሁሉ ጊዜ ፍላይ ፓብሊክ مستوعب تكون عندك زي لا وكان كم سلطة كامت أنا كم سنة ما تدري خلنا أجينا لك أنا بيت أنت حتى نقدر نقدر كعجنا وتسمع مش نعي فلتة يعني بيرسونال وتسمع أركي تخلص بعود تسمع زار سنة عن فلتة فصل مشى أنا فلت أنت كم زغنة تفل أنا كبر لنا تسمع نعايز الرأي دخلت تفل خلص أنت يقول يقول ده يكون this is politics نسب تزقورا زحلف المدرك تكون يبلك يعني سماري كريدت فول تقول لي اذا خمس سميت موسيقى او شيء لايك لا يقول عادي يكون وفي صرفوت خولي قال بلتات قال معلو له ناتو واردا يكون انا ويناتو كسا يكون افالو هم اللي زخل سمي قال ግን ክትዛረብ كلها كل ጊዜ ወይ ክትዛረብ كلها كنسو عليك بالنا الى حسب ان ترديخنا سمع نقول سبزين دعرب زي يساسون لا تعرفي ما مسي ما مسلمي خمس بلوها تسوون عفردي قالوا جي بعنا حدا جاي نفتر أبز خون نقول زي وطنا دي بتعمي همبلكم كونا مسوعلتكم كونا سب كله عيت المعنية كنت ولد الناس بلو زنعق أي تنسي زبالة عندي كانوا معي يساسون لا تعرفون نامسون لا قلنا نفسي تنتغير نحد أبجيكا نحرالو جيكا من قد نحرقين على سماع عرقي كان منعا هاي مفوي ويبيرة أبزيان كناتي كونتن زيها تعوتنا نها كبار شبيه مالتي ويتوباك عرقي كم زي تعوتنا كونتن اسكا زحش حساب لني زي أسكر أيوة زي أسكر رأي الكاي زي تينا لما ما سرح وين يتقنص تباري إذن لا ما مدو أوكي يصير كان بزنة قال حرقو خبيني سمح عين عقل سبت أول خوفك بالناس اللي سمعت فرديت كان لازم تزغير كيد كله نتام زقالو زلون أنا حكا شعبيهم كم يتقدر كاركتر أساسينيشن سنتم سالكا الناس كم زيرو حسب نغي صعوبة مزقدر ناي تأسو مدرو حالي في سماعي رجام بوليتيسايز غيرو كعوتي كم زيرة مالت مستي أنا بإسرائيل كجرمكا مبزحته سب زي تردو من مزبالنا محبرسبون نيرو كندي محبرسبنا يو نيوتو ندقو خبل معاد جزاوتو قديفو تكالاتو قديفو أبزوح نقر كين إزي خيدو انتاي فتيرو مسلكا هزباوي بوليتيكاو كيمتا أب حدا عسرت عمز تقمت كالو خباب بدك خاتم مرولو زنبركا كل نقر زنبركا بسنك بوليتيكال لوتي نتس خازنا بركايو محبروا أقول قلت قديف كايو تم زابل مالتي من مزبال ناي بوليتيكا من مزبال أما محبر سبنا ريو ينا بسرعة رينا يخجر مكة بإيكونومي رأيو بمحبروا أقول قلت رأيو بوزح مالتي حجي وقتو زي حل وانت زي كوينو اتيش عز تبهلنا أي قبرنا أيون مالت كنا يسمع فتصم تأمر أنا دسامة معلونا يناس حدا بوليتيكال بهل انت قالو بتبعاتي بلوك يخيل خوني جن قبل علم محبرسب حدقة خمسة ورد جن أيردون مغنياتو زي تودبه محبرسبي أما عبل زلون بر أما تأتانا ببيني بتعمى أما تأتانا ببيني ناشو تكالات كن اكبونا يكالنا كيدنا انتاينا غيرنا مسلكا اتنا يشباري بحري بودابيتا الدرجة أما عبلنا يو
እቶም ዝተማዛበሉ ማሕበረሰብ ናይ ፖለቲካ ምምዝባል ናይ ኢኮኖሚ ምምዝባል ኣነ ካብቶም ናይ ፖለቲካ ምምዝባል ዝመፃኒ ሰብ እየ ክገርመካ ጠቅላላስ ብዛዕባ ብሩህ መፃኢ ከይትሓስብ ዝተባሃልኩ ሰብ እየ ብሩህ መፃኢ ኣብዚ ብርጌድና ሓመዱ እንታይ ኣስተዋፅኦ ክህልዎ ኣለዎ ኣብ ዝህበሉ ርእቶ ዜሮ ዝኾነ ኣቴንዳንስ ዝወሃበኒ ሰብ እየ ግን ንዓሰርታት ዓመታት ዝሃነፅናዮ ፖለቲካል ባህሊ ኣብቲ ማዕበል ኣትዩ እውን ከምዘይጠቅም ዝገበረ ናይ ኣሸባሪ ባህሊ ነይሩ ትክክል እዩ ዝኾነ ሰብ ኣብ ፃርፃር ክብሎ ይኽእል እዩ ግን ነቲ ሓቂ እንተዘይፈሊጥናዮ እንተዘይኣሪምናዮ ክገርመካ እዚ ሪኮርድ እዚ ክወፅእ ኢለ ሓሲበ ይፈልጥኒ ኣነ ግን ሎሚ ኮነን ወፂኡ ንስኻ መጀመርያ ካ እቶም ፀለለካ ገለ ከይመስሎ ሰብ ቅድሚ ሕጂ በቶም ሽዑ ኣብቲ ኣኼባ ዝነበርና ሰባት ኮነ ተባሂሉ ሪኮርድ ተገይሩ ኣብ ማሕበራዊ ሚድያት በዓል ኦባማ ትብሎም በዓል መን ኢኻ ትብሎም እዚ ኣብ ስዊዝ ዘሎ ዩቲብ ዘለዎ ሓውና ብምሉኣቶም እዚኦም ኣብቲ ግዜ እቲ ኒዮናስ ንናይ ነውፂ ሰብ ጌርካ ንምፍጣር ብብዙሕ ተቃናጅዩ መፅኡ እቲ ዘረባ እዚ ባይዘወይ ትሕቶቲ እቲ ዝተሓተተ ሕቶ ናተይ ኣይኮነን ግን ብዙሓት መንግስት ስለ ዘለዉ ማለት እዩ በቲ ኮይኑ በቲ ግን እቲ ናይ ነውፂ ፖለቲካል ቃል ማለት ብፅባሕ ስለ ዝገመትካዮ ጥራይ ክትዛረቦ ሓተታ ነብዚያ ርእቶ መሰር ኣለኒ ኣንተ ክተኸያቶ ኣብ ኮላካ ትምልሰለይ ግዜ ስለ ዘላትኒ ወይ ፋፊኖ ወይ ዝኾነ ሰብ እዚ ሪኮርድ ዝመጭስ ባዕሎም ኣብ ዘዳሎ ዮኒ እታ ሪኮርድ ሰሚዕኻያ ዲኻ እታ ሪኮርድ ሰሚዕኻያ ከምሽ ሰሚዐየ ክጅምር ከሎ እንተ ክሰምዓለዮ እሞ ዘረባይ እንዲፈልጦ እንዲ ግና ኣብ ስራሕ ፀኒሐ ሕጂ ተዓመኒ ክጅምር ከላ ስለሰማዕኽዋ ኣብ ከመይ ኩነታት ከም ዝነበርና ሽዑ ዝኩረ ኣብ ኣዝዩ ተቐፋፊ ኩነታት ናይ እስራኤል ንዘራረበሉ ዝነበርና ግዜ ዝተገብረ ኣብ ናይ ዙም ርክብ እዩ ግን ንባዕሉ እቲ ነዚ ሪኮርድ ጌርካ ምውሳድ ሓደ ካብቲ እዚ ሓላፍነታዊ ቅጥፈት እዩ ምክንያቱ ሽግር ክንፈትሕ ኢልና እምበር ሪኮርድ ተገይሩ ናብ ገለን ክመሓላለፉ ኢልና ኣነ ብጣዕሚ እዩ ዘሕዝነኒ ሕጂ ከም ሰብ እውን ኣይክንተኣማመኒ ኢና ዳር ሕጂ ከም ፖለቲካ ሲትረፍ ምስ ሓደ ደው ኢልካ ክትዕልል እውን ኣብ ጅብኡ ኦን ገይርዋ ካይህሉ ቴሌፎኑ ምፍራሕ ክመፅእ እዩ ብጣዕሚ ነውሪ ዮኒ ኣነ ስካ ክሓተካ እውን ከለካ ሶሪ ክሓተካ ክትምልሰለይ ስለ ዘለካ እውን ሎሚ ጋጣሚ ኮይኑ እዚ ዝበልካዮ ቃል ኦኬ ኣብ ኣኼባ እዩ ኣብ ሓደ ጥርኑፍ ውዳበ እዩ ንተኣማመነሉ ቦታ ኢልና ኢና ግን ሪኮርድ ተገይሩ ወፅዩ ኣብ ካልኦት ኣባላት ናይቲ ምንቅስቃስ ወይ ኣብ ካልኦት ውልቀ ሰባት በቲ ሪኮርድ ወፅዩ ሓደጋ ከም ዝፈጠረ ተኣምን ዶ እዚ ቃላት እዚ የቅትል ምዃኑ የነፅል ምዃኑ ብፍላይ ንዓይ መንግስቲ ዳንኤል ሽሮ ፈጠኒኻ ኢለ ዝሓስብ ማዕረ ክንደይ ሓደጋ ከም ዘውርድ እዚ ቃላት ተዛረብካ ኣብቲ ግዜ እቲ ኣብ ልዕለ ዝወረደ እውን ስለትስኻ ትፈልጦ ኢለ ስለ ዝሓስብ ኣነ ይፈልጥኒ ኣብ ላዕሊ ኢኻ መንግስቲ ይርዳእካ ነይሩ ዶ ንስኻ ኣብቲ ግዜ እቲ ኣነ ከም ዝተጋበኹ ጌርካ ታቕሪብካ ባስ ብራው ቢዝለካ መስለኒ ሚት ግበራ ዝኾነ ትሕቶ ናተይ ኣይኮነን መንግስት ዝበሃል ሓደ ብዓበ ኣያና እምበር ንዓይ መንግስት ኢልካ እውን ፀዊዕካኒ ትፈልጥን ናተይ ኣይኮነን ትሕቶ ግን ኣብቲ ኣኼባ ስለ ዝነበርኩ ሽዑሩ ኮርዲ ተገይሩ ኣብ ሳልሳይ መዓልቱ ግን ማዕረ ክንደይ ሓደጋ ከም ዝፈጠረ ግን ኣባላት ብሩህ መፃኢ ብምልኦም ፈልጥዎ ከሰማዓና ኣይከኣለን ብለካ ኣለኹ መሲልካ ኣነ መንግስቲ ዳንኤል ዲኻ ንስኻ ያዋ ኦኬ ኣብቲ ግዜ ትግዝ ዝኾነ ክተሓቲትካኒ ማለት ንብርጌድና ሓመዱ ተጣብያካስ ሆነ ይካል ይዋላ ካል መንግስቲ ነይሩ ኣነ ይኮንኩን ኣያ መንግስቲ ካል መንግስት ዝበሃል ኣነ ሕቶ ዝበሃል ኣይነበረኒ ነይረ ግን ሕቶ ዝበሃል ኣይነበረኒ ካል መንግስት ዝበሃል ግን ነይሩ ማለት እዩ ዓብይ ኣያና ኣሎ መንግስት ንብሎ እሱ ይሓትካ ትሕቶ ነይረ ግን ኣው ኣቶ መንግስት እንዳበልካ ትመልሶ ካባካ ዓቢ እንዲ ፅቡቅ ጌርካ ትፈልጥ እንዲ ንዓይ ማእስ ኣፍተልካ ግዜ ነዊሕ ረስያዮ ሕጂ እንታይ ክብለካ ደለ እዘወይ እቲ ዝነበረ ኩነታት ዝክረ በዓል ፊሽ እውን ስለ ዘለዎ ብዚ እቲ ሕቶታት ካብ ኣባላት ብሩህ መፃኢ መፅኡ ኣብ ምንቅስቃስ ብሩህ መፃኢ ዝተገብረ ግን እቲ ፖለቲካዊ ፊሽ ካብኡ እዩ ዝጅምር እቲ ሪኮርድ ዮናስ ሚት ገይርዋ ኣሎ ፅናሕ ሽሮ ፅናሕ ሽሮ ያኽለካ ሽሮ ያኽለካ ፊሽ
ኣብ ከመይ ኩነታት ተባሂሉ እንታይ ምስ ተባሃለ ይኸም ኢሉ ከመይ ነይሩ እቲ ጉዳይ ኣብርሃ أبان قصقاص برو مساي أبزوب إسرائيل زنبر ريكورد أنا وصي حلفنا تقصدون زيزوس أقول لمغنيات لا صحفت الزمت نحاد جوجل أي لمبر نبرجد نحامرون بملو يكون تبايلو أبزي جزاء بزي حق زخزر كني ولا زمان ففاول كل جزاء معاتي جي تبتمارن جوا كاز كفلا من إسي أقعد أما أبزي خيزول كيدي سلسلة سامع عن تاجروا بقى نابل نزنا جنبار زول جوجل إلو إتبايلو تحقق الناس يكون بتحكي أنا كم حدا أبال بساعات نسو أبال سلزنا بنا بحقاو من قدينا بحقاو من قدي أمسولنا أزرارو بلنا أبالنا ساعة زخونة كنا حطو إنا إلنا أفنا خاني برجدنا حمولو زوبا إسرائيل عشبرتي يميلنا حديثنا أنا بقول كذا الله حديثنا تشبيرنا زبلو زلو أكلات أمسالنا ምናልባት ንሕና ኣካል ኣመራርሓ ኢና ኣመራርሓ ብርጌድና ሓመዱውን ኣሎ ተሸቢርና ዝብሉ ኣባላት እንድሕዳ ኣልዮም ዘይንዛረበሉ መንገዲ የለን ብዲስፕሊን ይኸይድ ዝቃላት ስለዚ እዚ ዘዛርበሉ ዘሎ ንዓይ ከዓኒ ንብርጌድና ሓመዱ ንጉጅለ ዘይኮነ ኢልዎ ኣነ ተዛርበ ዘላ ቀንዲ ሕጂ እታ ጉጅለ ኣነ ሓደ ጉጅለ ዘይኮነ ኢልዎ نبرجد نحامودو إلو ببرتكاوي ودب عقينو نبرجد نحامودو إدا إلو أمبر نجوجلة أي كلتن إلوا كم تسمع ما برجد نحامودو سي أشباري ليس بس رأي مالك سلزي قال في خمس بسمات علو خمس قبر له قال ملا زبال لحد عليو أنا علو خبزي أبصر عليه زلخو تشبر عبال لحد عليو لحن كبعل من كزمير كابزي كمزي حج خالد بلا سب كم خالد لحد أخوي خبر خالد سكن زلوا يقول لما كزبلوا زلزي بقى تاي بايسو تاي كان أقوم لو صبحهم أنا عادي علاس نفوت أنا بعد من كز أنا اللي عبال برمساي هاك برا برجيم الحامل برمساي أنا حقي فوق خيران عبال برمساي كنا زي بنديرنا زبلوا كأم بقى حدنا تكلم سنة زلوا عبالات إما خور ذاك هذا وتلقى حوال عفايز خير مبارك سيكون لهم منه أدمينات عندكم تقدعنا دلهم حسب ما فيش اوكي قتل بعليك ما حد راح حسب قد فلي بابليس اوكي ثانك يو حجي تخبرني زناي منقص كمسي قال زبلو زلو دحن ولا عندي مالك مش له ديسيبلين زي قبرلو بسنة سرعات بحقي تزريبي كابتن لابرجينا حمر زبالو بعلم جماري انتهينا منقص قاتيمو بزح سلون فلتو ولا حد سقم زلو يكون ولا ناس لازم بزارو مناتو حدث نربحو نولكو ندحدا زحاسب على يقيس ما حنقو شقرات مسقات كاوي كاني بتي نديف كذا لك حق ندحدا زيت خير كون كاتمرز كان ندحدا نتقاسهر مليا هانكا زي ولا عندي برجينا حمر زبا اسرائيل كن ابلاتينا انا نايم برمصاي بزقبا بسندات يمين داتبالنا انا نزيد نالبات ابلع صراعينا نصر منقد لنا اب منغونا خوينم لانغا نعانا خقتلنا نادنا ريبورت زبلو هو نعونكا بشبارنت اكون بزقبا اندردعنا فلتها بو دانيال 14 شعبال بركنا حامل يكونوا من كوريا يعني 5 شعبال بركنا حامل يكونوا من كوريا نقتلن ندمن سلز نبرنا كن صلاتنا عوشنا سلز نبرو صلاتنا كنطرين كنكير علينا شغنا جبالو ندبرنا صلاينا ندحدا اب سلامه اقول نكز خان ندحدا خوف زبلا لي يخيرو بمنتاح تصاري صباح لكم مسنا مقد دخل كان قال خامتم كعوق قبلك سلازي ناس كان هاي من قلت له زلها مني ميقولوا ناس كانت له زلها قال أرسل أنا قلنا بزاح جوون فافا ولا قال له نبرجدنا حامودو أيكون كني ليو ن جوجل إزبوله جن يبلا قال له ولا أما سراتو برجدنا حامودو حما كم سنة بري
كالو ريكورد ولا كنفالح هنا خا قتلتنا حزنا 5 سنين عطوني ምናልባት ኣነ ኣብዚ ኣለዉ ዝባዕሊ ወዲ ፀጋ ይኹን ዝባዕሊ ሙሴ ይኹን ኣካላዊ ምልክት ንሓመድ እዮም ነይሮም ዘይክንሰማዕ ማለት ኢና ኣብዚ ዘሎ ለውፂ ዘይክንሰማዕ ንኽእል ኢና መመገድና ክንከይድ ንኽእል ኢና እንተዘይለ ግን ሕጂ ኣብ መዓል ፍሽን ኣብ በዓል ሙሴን ፍንቃቐ ተረኺባ ስለ ዘላ ንበዓል ፍሽን ኣነ እምበር ሙሴ ንዓኻ ኣይበልኩኻን ተባሂሉ ዝኸይድ ከይድ እንድሕዳ ኮይኑ ግን መሰረቱ ወላ ነቲ ጀማር ናይ ብርጌድ ንሓመድ ዝተባሃለ እውን ሪከርድ ስለ እንታይ ተባሂሉ ምስ መን ተባሃለ ሪከርድ ስለ ዘለና ፀገም ዘሎ ይኮነን ክብል ኣፊኖ ናተይ እዚኣ ትመስል ኦኬ ፊሽ ተንኪ ማኒ ነቲ ግሉፅነትካ መጀመርያ ነዚ ሪኮርድ እዚ ሪኮርድ ጌርካ ናብ ህዝቢ ክዝርግሕ ሲ መን ሓላፍነት ሂቡካ ኣባል ብሩህ መፃእ እንድሕር ኮንካ ኣባል ብሩህ መፃእኻ ከምዚ ዓይነት ሪኮርድ ገይሩ ሰብ ናብ ህዝቢ ክዝርግሕ ሓላፍነት ኣለዎ ድዩ ፊሽ ክስማዕጠኒ ሕደ هو سمعك أنا زي لك أبزرك أنا أكلم على رحى ردي خلنا أكلم على رحى أوشت الزجاج أمي خاني أنا شرك ولا حلف نتكلم نعك خاصة الدراسة كاني أنا قبل كانوا أنا إلي بعد ريكورد سجل كا أنا بحلف نتكا خاصة عندنا خويني خاصة عندنا عايز أوكي الآن ففينا أنا نشتري تقبلوا زوداي أتو فيش أنا نصح نزي مستري الكام حسكا عايز أحمد نجارك وأنا نعيك نجارك ببحري سبات كي قدم بر كابل تسمى على مستري النزول برينسيبل إذا خدتل تفلت أيكون عنده بعض السخاز اللي هم ماسي نخالقون مستري لا تزاري بيفلتني ولا بز مسؤول كسبات ولا يفون كزارب كله زي دوغمو قال عايز عربني إذا زبالكو بزمو أقطع من عاقي مستير كوين نسمع كادلهم بر أبزي أقطع ميتات كاو زخف غير يزاربه كل شيء زبلو زرباي مالته ودولو ريكورد حجي سمع ثاني هانون كاب كي سمع هو زاربي له حجي هو زيد دقاقي مزولكو سلازخونه نالبات كاو زخفونا لتبليرك حدراخ حنت خيترف كاو صايب حدراخ حجي بزي علمنا كالله نمن كم زهرم وي نايمن سنة مقبار كم زفتش ما انت صبق غيرنا هنفلت او صاير نقول إلا كاكو أنا ببحر يسي البوليتيكا خطاها لك إلا سلازي أتوقو اللخ مسرت زلو ريكورد اي ترخب اللينا نيتا البوليتيكا خكالة سيلي آتي كاب كالسو زي خوالة حانتي زاربني أنا مارسي كم زنسون طولو أبوخا خمزي أديخا خمزي حشيش دو قمار دو قلال كان نسب نولك سوات أبو ولكاو هيوتهم زارب سبا يكون كنان أنا ياتو ولكاو هيوت نايسب نعي مسارتاو تزكالة سولو زلوخي سبات أبي هيوتهم دليتهم ناقبروخ قبرو دليتهم نسب نسالسي أكال كساب زي قدو دليتهم زعمنو لنقر ناقبروخ نبرو لازخ إلو عد نمفتاري زكالس دك من مخانم بزي قدس دك ودك باريهم تبلوهم دك قلديتهم تبلوهم بزي قدس سبعة خبرهم تحليل لهم كنبرو لازخ إلو عد نمفتاري زكالس أنا سلازي زيتات كاو حال كو مثل زفلت كالون على قالت بالنير كاله انا كو بزعبات سنه مقبار يتزاري بنبر يوناس مستير عمليت انقلي له زي تزارب كاي مسلقا ها زيتات مع خاسي ግን كم سنه مقبار انا بوتا خاني رتزخون بزح اخيواتات اكايدنا بسمرت اخر كلنا تبعيشنا خنوص خلنا زلنا سنداتن زلنا سلدن أركبنا هنا وصينا نمن إلنا نعم دنجيسنا يكوننا نسمرت دنجيسنا يكوننا سمرت أوريدي قديفنا دخلنا خلنا جن نسنا مقبار نايلنا مسانا زنبرنا يسمرت نجارات مستم سبعتون سبحان الله قالوا ربح نراها بسلزخنا أبزار ربازي أتبعيشنا تحت قصر ربح نراها مخنا فلس لزنا بركو حنكي خيم باس البوليتيكا حنكي خز باس يكون مخنا أونلاين كالس مخا سقاب إسرائيل أنا بجرمن زنبرسي
كم عينة اللي مساحة خزن قليل كي تحسب أنا تبغى نقرقن ففي تعديل غيرنا أي ناس ريكورد قال تبله وأنا يبالا سدا وين يعالتي نالوات ناي كال دمس غيركم يا غيركم كي تصرحوا قال هذا أنا فرحني رنبر زلاو صور ناتي داو صور بايزوي زي دقا ما يكونن بدحريو دقاقي مثل زبالكو بزغزا نايم شبار بحري الله اوكي اوشتنا تبعي اخترف نيرو مع سنترس ناي جيرمان كم مخبلو خلوون زوم قولات كم زي بحلو صباح نقص اقام كيمتا تايمو تي ابتي من سيات زبسح للو كنا تاسل زحزننا كون لعلي كيدني نمبر تحتتنا يزي سوات كوينهم تزخونو نيرهم كلهم قبرنا ግን ስምዒት ስለ ዝኾነ ፅሉል ስምዒት ስለ ዝኾነ ወላ ሓንቲ ክትገብሮ ይንኽእልኒ ሓሰብካ ብስምዒቱ ኣብ ሓደጋ ይወድቕ እዩ ብስምዒትኩም ኣብ ሓደጋ ወዲቕኩም ስለ ዘለኹም ንዓይ ዘሸግረኒ ይኮነን ኣነ ግን ብስምዒተይ ሓንቲ ቃል ኣብ ልዕሊ ዝኾነ ሰብ ታሽም ትገብር ኣይትረክብን እያ ባይዘ ወይ ሕጂ በዚ ኣጋጣሚ ድብለካ ፊሽ ኣነ ከም ንስኻ ትብሎ ኣይብልን እየ ግን ምሳኻ ዘሎ ሪኮርድ ዮናስ ኢልዎ ዝበሃል ሪኮርድ እንዳሕር ኣሎ ኩሉ ኣይትቸገር ንናትካ እንታይ መሲልካ ንናትካ ፐርሰናል ስነ ምግባር እምበር ንዓይ ወላ ሓን ዘፍርሐኒ የለን ማለተይ ሲ ኣብ ኣኼባ እንዳሕር ተዛሪብካዮ ሲ ካብ ሰለስተ ሰብ ንላዕሊ ምስጢር ኣሎ ኢልካ ዲኻ ትሓስብ ኣብዚ ኮ ብዙሓት ሰባት እዮም ነይሮም فلت يبزح حسابات كم زين يبرو إسرائيل كنتات أبحمق الله إلا ينخطأ كمنا ضرورت شجرون نيري تفللي نيري الجنس خاص مسير كتعقب الليلة تزاري وين كتحسب هجي كابز قال زين أنا إذا خبز مسمعت زدلو عينا يسياف قال كابز والكو كابز مسمعت خسمع الرمل لمنتي أقات عملوا من ديوسيو عينا يسياف قال تم دحريد لهم نقولني بك على حن thank you ودي الله فيش حاوي أنا مسمولو أخبرت مالتي فيش حاوي السخا حجون كاب هلخ وطا بتعمل جينات على ساي خازين لاكس ده يكونس حجي جيريو كم زير كازوان حلافنا أي توسد هذا برومات أي حجاو تكاليو زوم أغيبا جبر كله كم يجيرو ريكوردي جبر ماني ريكوردز جبر أدمينات مع المنيوم وننتناي تزوم مال السيتي تناي تكنولوجي سيستم سنفلتو السخا ريكورد أي جبر كايون كفلس أتتغانيركا ريكورد جيركا أو تأيو قال حلفنا أي توسد فيش حوي مغنياتو أي جبر كايو حجيت بوليتيكال بهلنا أنت يزخون مسيركا سمع أنا قول سبات نغي أمنو كمان تجبر على اللقاء أنا كم نشتي مالك كم أزدي خانو فعتق على ساي أبي ترازل لك كادلت مع مخات جبر استواتو كل شيء لازم فلت مالي إذا ريكورد السخاء أيو تأخير السخاء ريكورد جبر كام أبسوي زنبر حدا حونا ريكورد جيرو نافتم نزيك أمنو لي يخولي مستوى سبات تسريدو نساتهم كا شريلو منقص فيش حاوي مسمولا أخبرت قدوفوزي انت لك الله انا اسيب لك الله كلام رحم خالد فلتيخا انا بحاله في النتسي نماس ميلاو سي لكم لك الله رفخ انا بحاله ساقا ما يكون نسخاسي بخفاتي الكا ريكورد جيريو ننوصي له نخمزي له نو فيش هاي قبل كايون انا مسخان دي حو خان دي تاجر انا سي زي تدلي بوليتيكال تصعنو اي توسد فيش ازيخا امون سبيخا ريكورد جير كمستير توصالو سبيلن اتوم ريكورد زغبرو قراري صومنا بانا سوددو سبات صبو غيرنا نفلطو مينا بحسب لي كنا نيرنا فيش حوي نعي ما راح كان نديخا نمنتاي نفسخا ابزي تدلي بوليتيكال جيغا توزدا حجي ناس تايز وزدا كمسلك فيش منقص كان قنعنا دلات قاسي ابزي اسي نغوجل لا تبهل برجنا حمدو نعا مهرما نعا هري قاسعنا باكي نغوجل لا نحل وفري غوجل لا تبهل ولا نبرجنا حمدو تقام يقولون تا يوناس بلاكو سمعنا تا حتى بسلسته سبات متيا بسلسته سبات يوناس ببايتو درجه امطلنا كن حتى دلينا له زوبا اسرائيل متيو كلاتنا قيدنا سلسته ميتسب نيرنا اب سلسته ميتسب للعسره زغون حطوتات مليسنا بزعبا ذا صحف تزاريبو تازبلا زربا خبزي الله ابزاري كوردلا نسخان برجنا حمدو اشبرت تبلنا لخا ناتنا مرداتا هيبنا
ኣብ ከባቢኹም ከም ዘሎ ዝነበረሎ ዝበለሎ ግን ከምቲ ዝበልካ ኢኻ ኣብ ውሽጥና ዝነበሩ ፀላእቲ መዓልታዊ ሓርዱን ኣለዉ ዝብል መረዳእታ ዘለዎ ሰብ ኣብቲ ባይታ ዝነበረ ሓሰብቲ ሰባት ዘይፈቱ ስነ ምግባሮም ዘይዕሩይ እዚኦም መዓት ተንቲንልና ደሊና ኣይረኺብናዮም ዲና ኣይረኸብናዮም እናተይ ናትካን ሕቶይ ከምኡ ነይሮምና እዚኦም ኣይነበሩናን ናተይ ናትካን ሕቶይ ዮናስ ግን ብርጌድ ንሓመዱ ናይ ዞባ እስራኤል ኣሸባሪ እዩ ብምሉእ ኣይበለናን ኣብ ውሽጢ ብርጌድ ንሓመዱ ኣሸበርትሉ ልክዕ ስራሓት ናይ ሓደ ልቢ ዝሰርሑ ኢልና ኣምፃያ ታሪክ ወርዲ እውን ደጊምና ንስማዕ እያ ዶ እንታይ ፀገም ኣሎ ካልእ ኣይኮነን ክገርመካ እዚ ናይ ሰዓትን 45 ደቂቕ ሪኮርድ እዩ ኩላትና ሰሚዕና ኢና ፍላይ ኣባላት ብሩ መፅኣ ዝነበርናስ ኣብ ቴሌፎንና ተሰዲድና ይጠቕመና መሲልና ሰሚዕናዮ ግን ኣብ መወዳእታ በቲንና እዩ ዮናስ ከዓ ብብዙሕ ክስታት እዩ ተኸሲሱ ብብሩ መፅእ ንብርጌድና ሓመዱ ጥራሕ ስለ ዝበለ ይኮነን ተኸሲሱ ብዙሕ ነገር ኢና ከሲስናዮ ሽዑ ከሲስና ካ ንባይቶ ኣምፁልና ንዮናስ ከም ኣባል መሰልና እዩ ክንሓቶ ሕቶታትና ካ ብግቡእ ክምልስ ኣለዎ ተባሂሉ ብግቡእ ተመሊሱ ክልተ ሰባት ኣድሚናት ነይሮም ሪኮርድ ዝገብሩ ክልቲኦም ከዓ እቲ ሓደ ካብኦም ኣነ ሽሙ ዘይምጥቃስ ድሓን እቲ ሓደ ካብኦም ቆራሪፁ ክባዕ ሕልሚ ስለ ዝነበሮ ናብ ሙሉእ ሜድያታት ዘርጊሕዎ ንዩቱበርስ ከይተረፈ ሂብዎ ፊሽ ኣብዚ ናፃ ሰብ ኢኻ ሓንቲ መዓልቲ ሪኮርድ ጌርካ ኣይትፈልጥን እዚ ፖለቲካል ስሕተት ባዕልካ ኣይትውሰዶ ኣነ ገይረዮ ኖ ዮና ፊሽ ተቆሪፁ ሪኮርድ ተገይሩ ተቆሪፁ ዝጠቕመካ ድዩ ዘይጠቕመካ እንካ ስምዓዮ ተባሂልካ ልክዕ ከማይ ምስ ሰማዕካዮስ ትነበረካ ስምዒት ኣነ ፈልጦ ስኻ ትፈልጦ ተዘይ ኮይኑ ንስኻ ሓደ ሓላፍነታዊ ሰብ እሞ ባይዘወይ ፖለቲካል ኣመራርሓ እየ እንዳበልካ ከምዚ ዓይነት ጌጋ ኣይግበርን እዩ ነውሪ እዩ ፊሽሓዊ ከም ሰብ ኣነ ክመክረካ ኣብ ፖለቲካ ስሕተት ክትገብር ትኽእል ኢኻ ናይ ሓደ ኣሚንካ ዝተወደብካሉ ትካል ኣነ ኣመራርሓ እየ እንዳበልካ ግን ናይቲ ትካል ዝተገብረን ዝተዘርበን ሓላፍነታዊ እዩ ሓላፍነት ወስዶለ ኣነ እምነት ኢኻ ተጉድል ዘለካ ባይ ፅባሕ ንጎ ምሳኻ ክዛረብ ኣይክእልን እየ ኣነ ፍፁም ተኣምር ከምኡ ትገብር ከምኡ ዓይነት ፖለቲካል ባህል እንተሊካ ነውሪ እዚ ነውሪ ካ ፊሽ ኣይትገብርን ኢኻ ናትካ ኣይኮነን 100% ኣነ ዝነግረካ ዘለኹ ፊሽ ነዚ ብክፋእ ሪኮርድ ጌርካ ኣየምፃእካዩን ዘምፅዎ ሰባት ካልኦት እዮም ምስ መፀ ንዓይ ንዓኻ ነውፅእ ፈጢርልና ገሌና ርእሱ እዩ ንብል ነርና ገሌና ከዓ ንብሩ መፃእ የፀልም ይደሉ ንብርጌድና ሓመዱ ይብትን እዩ ዘሎ ሰብዚ ኢልና ከዓ ብባይቶ ደረጃ ከሲስናዮ ኢና ስለምንታይ ንስኻ ሓላፍነታዊ ሰብ ኮንካ ኣነ የገይርዮ ትብል ዘለካ ግን ኣይተረዳእንና ፍላይ ፖለቲካል ስልጣን ኮንካ ይሕመቕ ይፀብቕ ትውዳበ መራሒ እንተኮንካ ናይ መራሒ ስነ ምግባር ኣይኮነን ናትካ እውን ኣይኮነን እቶም መርሑና ዝነበሩ መዓት ቀጠፍቲ ንሶም እዮም ገይሮሞ ንዓይ ናኻን ቀባኢሶምና ካልፍላይ የብላ ዮናስ ርእቱ ኣቐሚጡ ናተይ ናትካን ሓሳብ ኣው ተፈልዩ ነይሩ ማዝ ተፈሊና መስለካ እቲ ሪኮርዲ ምስ መፀ እቲ ሪኮርዲ ምስ መፀ ተቆራሪፁ ኣነ ንስኻን ፊሽ ተፈላለዩና
كابو يكفل لنا نسخان حجي كل تبرو مصاكو يدلو اب اسرائيل كل تمرار حلو اب اسرائيل مغود زمر حلو من يخاطبلو تي عدنا شو مرسي يا خمان يا اخ كل تسبات من كسخاز برو مصا زمر حلو اب اسرائيل 10 عامات ملو كنقبر غيرنا يو زين فلت حجلو سلامنتاي اب برغيرنا حمرو زنبرنا ريتو يوناس امصايو انا امصايو اسخا امصايو سلاستفلالنا طرحي فيش ግን ሓላፍነት አውሰብ ኢኻ ሪኮርድ አምፂኻ ነቲ አሚኑ ዝወደበካን ሙሉእ ግዜ ኻ ዝሃብካያን ምንቅስቃስ ሙሉእ ግዜ ኻ ዝሃብካያን ምንቅስቃስ ታውሰብ ኢኻ ብቁጣዕ ትብሎ እንተሊኻ ተኣርመሉ ተዘይኮነ ዝገበርዎ ካልኦት እዮም እቲ ሪኮርድ ግን የባእስ ነይሩ ዶ ርእቶና ዮናስ ቁኑዕ ነይሩ ኣይነበረን ግን ርእቶኻ ተቐምጥ ትኽእል እያ ኣነ ብሓላፍነት ገይረ ግን ኣይገበርካዮን ኣነ 100% ዝፈልጥ ንስኻ ከም ዘይገበርካዮ ዝገበርዎ ሰባት ብጭብጢ ንፈልጦም ስካብ ክንደይ ሪኮርድ ኣለዎም ንፈልጥ ንመን ዓዲሎምዎ ነው ንፈልጥ ኣብኡ ኢና ነርና ምሳኻ ኢና ነርና ስለዚ ናበይ ብሓላፍነትካ ካብቲ ገዛ ሪኮርድ ጌርካዮ ካብቲ ኣኼባ ዝነበረና ሪኮርድ ጌርካዮ ፊሽ ባዕልካ ኣብዚ ፀገም የብሉን ዮናስን እኮ ኢልካ ናተይሲ ኣስምዕዎ ፀገም ኣይኮነን እዚ ፀገም የብሉ ክተስምዖ ይደለካ ከማል ግን ፍሽ ኣብ ፖለቲካል ኣመራርሓ ኮይንካ ናይቲ ምንቅስቃስ ክፉእ ሪኮርድ ትገብር ሰብ ኣይኮንካን ኣነ ብለካ ኣለኹ ናይ ፖለቲካ ሰብ ኢካ